انا ما गप जन हम जना अवै सियासी इख्तिलाफ शहर रंग दे मारा हम जाना जो ने छड़ो यखी दो बीनम ता संगत असते वो दोमी संगत ने शहर संगत असता शहर जवाब दो खस्ता माना को दुश्मनी मारा नहीं इससे बीनम को एक सियासी इख्तिलाफ है वो सियासी रंग इरखन भी चो ने कि मा ब्याह मर्दमरा बद गुशु रद्द गुशु जाओ जाकारी करूं मर्दम अमस्त किरदार कुशी करूं ये तरीका ने ना सियासी इख्तिलाफ है तो बे सियासी इख्तिलाफ है सियासी रंग के इरकाना उम्मा बीन में बाज संगत इतना तुम शहर रंग इरकाना बाकी बित का बाज संगत सोचें कि सियासत ला बेरह में इच इज्जत नहीं इसते बोले माँ यखा गले बलोच चुके मैं गुरा पीर है वती इज्जत कमाशे जने ने वती की इज्जत archi istemar yak rangi yak rabandi asti ama essa bajuz joan baki sangat اشفاق wati من kara كسان قبيا بدرما ji كما شاشمكرنا ديري دسي چستي غلام جان امي گشيكا كي اما وادا سباسا قبيا ممتاز يا چيا دوري کو آٹی تو پرچی ممتاز رنا داشنا آ ٹیما غلام برزا اما جو پن کو تگینی نا راج دوستا پن کو تا آ اسرا گبیا گیا منی مجالی نے بیان ممتاز نامہ بگرا اما اسپیسے گب بھی گیا اما ریکارڈنگ گب بھی گیا اما ان سرا گب بھی نا وشتر امام پرچی بیان دا جالا پنچ مردم نامہ بگرا کہ ای جنگو داوا کا مناشانی جنگو داوے گنا کار نے ای پہ میں کسی کہ گپانی تا دور کم اللہ میں یہ دارا مدارن چھ گب بھی گیا ای سرا ما میوٹم کتے ممتاز ہم داشتی ما سباسا ہم ما داشتے دنا چیزانا ما داشتے بلے ای سنگت طریقہ ہے من اوسٹا من اچ مکنا ما بس انچو کندگے موجی رابطیاں اما صدینوٹا رابطیاں کہ کسی بیزتی بھی گئے اور ایسر تو کندگے یعنی خود تو خاموش بے تو خاموش بے تو خاموش بے تو خاموش بے تی باریک ہے ترا ما گپا لے تو نہیں خاموش بے نا کمو صبر کا گلاسی آپ ور من اکو آشمی کر رہے ہیں پد گورا باری باری درائیں مرتمانی کر رہا ہے جی کما شاشم تو گپ جاں مائک گونتو ہوئیں جی منتوا وجه عبدالله وجه عبدو وجه رادوس کشمائی space جتا من هیاله ده توپیک منا ما نظر منا توپیک من هیاله ما یک توییت هم یک توپیک من هم بله من اول نزان تگه که شما space جتا بله خیر شهر مشکل نه بله ما یک گپ چبانوک سباسه یا ہمارا واجه امریکا یا کولن پاولا همه جست لوٹد بکنن که این شکل و شمایلی که شما را هستن شما ود گیچین کتا اگر شما پری و فرشته ای شما ود گیچین نکرته این رنگ و دیل و دولنا شما نلوٹ تک مثلا جهلی مردم ببی بله بوته ای شما نلوٹ تک وجرنگین ببی دامبر ببی یا هر چی ببی بله بوته ای این چیزانا ما اگر مردم یک انسان سیاستی هست سیاسی کار کن یک کم مکو وتی دماغا یک کم مکو پریشر دند که من خبر یکنا من این خبر تا چنک دور رو من چنک دیگه مردمان دل ناراض کنم اشیا یک گپ هستن که این هیچ انسان تا هنو وقت گچین نکرده که چونی شکل شمایلی بی اگر نه پاک فرشته بودم پاک علم چانه و امیتاب بچن بودم برای چوش نه هر کسا یک قد و یک اندازه هستن یک شکل شمایلی هستن اگر وجرنگی اگر بدرنگی اگر برزینی اگر جهلینی چیه مردم وقت گچین نکن یک کشی که مردم وقت چونین گچینی نکن یک کجا مردم پیدا گدی خب این چیزان شما بشم موشه اگر این غلطی شما را هنگا ته فکرش هست این غلطی چه وقتی ذهن در بکنی هر کس همادولین هست همادول پیدا بوده همادول مانی تا میریت رو واش رنگتر نبی یا اگر جهلین برز هم نتواند ببی هرچند که گولی و دوای بکنم برزتر نبی بله انسانیت یش گوشتا انسانیت بهترین چیزه نه
ایک من طرح بیان ٹٹولی بکنا یا دیگر ٹٹولی بکنا ای نہ دنیا مشکل کم بھی نہ فقیر بیچارگان لاب سیر بھی بھلے سیاسی اگر ترا مشکل ہستن گو کتے سیاسی طریقہ تو وتی حبران کنے گوڑا اودا سیاسی طریقہ اگر آٹ نفر کے دیم تو او شاتا وات سیاسی بھی گوڑا سیاسی طرح جواب دن ما اگر اختلاف گون بینم داشتا یا گجیش العدل داشتا منا جواب بوتا منا ای حیثیت بوتا کہ ما آوان جستانا جواب بدیاں اگر من گوشتا کہ دا بینم غلطیں ہنگت یہ گوشن تنی دا بلکہ کامون گوشتا چه دوران گیشتر گوشن وطا اصلاح بکنند وطا بہا مکنند گو ایران یا جیش العدلیان وطا را بہا مکنند گو پاکستان یہ چیزا من گوشن پرچی کہ ای بلوچ قوم نقصان نو شما اشیاء بدا گوشی بدی چاری اشمه مرضی بل من شما قد و حساب و قد و رنگ و شکل توکا نروان من وچی خبر گوشن ہر بلوچی کہ ایرانی پاسدارانی کٹا بنندی یا پاکستانی فوج آئسا کٹا بنندی آ بلوچ دوست بوتا نکا ای جیش العدل بی این ایم بی آر پی یا ایف بی ایم یا آجوی بلوچستان ای چیزا من ایده پر شما کلیر کنم و پدا یک چیز دیگه من واجه غلام گوشم که غلام هر جه وتا چیه کن منی حالا ایده غلام خبر نبوتا غلام هر فیلد تها یک فایل هست مانه واجه غلام شما تایی وحده ای چندین وحده تو اسمی آمریکایی ایده گوشته که ایران بلوچ قوم دشمنه ما شما خبران سرا اگری کتا من گوشتا شما جوانی مردمی بله اگر سمینات گوشتا که ایران بلوچ قوم دشمن نه ما آئی سرا تنکیر کتا و هنگت کنا بله زی ڈاکٹر نسیم شما دفع تها چمپل جد همه خبران شما هر وقت گوشگتی که بیینه میں موقف نہیں ایران طرف داری کنگ ایران سپورٹ کنگ نسیم شما دفانی تها چمپل جد اگر شما را جورت هستن و تر گوما میای مگری مداری نسیم بگیری سر جای منا دینه که ای کاری که تو کرتا غلط این کاری نسیم شما دیم سر چمپل جد شما گوشتکنی که بینه میں موقف نہیں ہنی چی جواز شما را هست پا ایران بلوچانی دشمن قرار دیا شما را هیچ جوازی نمیلی اگر بگوشی تنی وحدا ہر چی خبر شما کرتا دروغ بوتگا ہم سمی امریکایی اصلی خبر بینه میں ہما بوتا کہ سمینات کرتا و حنیف شریف کرتگا بل شما گوشتن نا آوان غلطا آوان بینه میں مردم نها بل ہنی شما نتوانی بگوشی کہ ڈاکٹر نسیم بلیک میل بوتا ای بینه میں موقف ہیں کہ مرچی ظاہر بوتا و ای مزنین چمپل یت میں دیمے سرکا شرع بیائی جواب بده بیائی نسیم جواب بده رند بیائی بگوشی کہ ایران بلوچ قوم دشمن ہے یا کہ شما ایرانی پروکسی ای چیزانا وامو گیگ اگر خبری کنی اگر سیاسی خبر موقف شما را هستیں بیائی ظاہری بکنی بلے سر پرسنل اسی کے کئی کوش نمبر چندیں کئی کھد چنگ کریں کئی شکل چونے نے اسی شما مشکلان حل نہ کن اسی نہ سیاسی طرح وجہ یدن نہ تی وقتا تی خبران وقتا مثلا کن ارزش دیش کن ای شما پجاہی نہ رسی من شیع پیش چندین وقت پیش گوشتا ہمیں کار کے سمینات یہ گوشی ہمیں خبران کے سمینات سے گوشی یا حنیف شریف سے گوشن یا قاضی ریحان سے گوشن اشام موقفم بینے میں نہ غلام و سمی امریکایی بل اگر شما ہنگت سر ہما خبر گوشتاتگی بیائی دیما بگوشی کہ نسیم غلطی کار کتا گوڑ شما سیاسی موقف پا جایاره گی او مردم شما سر بروسه کنا توش نہیں شما ہر رند چکو ہمیں گو کے دابا یک بر زبان ایپ گرانز توکا بکنی یک بر آ گرانز توکا بکنی کہ
شما فکر کنید چی مردم هیچ چیز سرپل نبا مردم نگنده این چیزا این شما خبران گوش نکنه آنالیز نکنه من نتوارم من توفیق من هي الحمد خلاص بي ما کار سره من داس باندې په هل بي اگه ما کام کو تروند خبر کو من نتوارم جی عبداللہ اجازت دے برس غلام جان کم تو ودار کا ممتاز جانے کرا رہے ہیں راجرت چیزیں کو شگلوٹے mana hiç ma hame gulam gappan sir gulam ja marduma ma sho چی کنه یہ فیصلہ ما راج دشمنی یا راج دوستی مطلب ممتاز برات ما ممتاز بر طرف داری کنه نه بولے یہ فیصلے من تو کت نہ کنن گراؤنڈ سر تنظیم است آوت فیصلے کنه تو زانے تنظیم بیان چیزیں پیار ممتاز برات کے خلاف نیست تو چی کنه تو فیصلہ یل دے پمایان شما کای مردم چتر جهال جنی شرن کارنه منی خیلوشی منتظر یه گدروشی ہیں مانی تیمی خدگینی من دست فست خدگینی خدگینی شما اولی برای من عبارة نشتو شما حق کنی پدا అవునా మా లోటన్ దోహా పర్ కనా పమనిగి అర్కవతిగా వజ్జాంతి మన కసీద క పజ్జాన యార మ కసబి నజానా నాకు ఆశమ చేలావా ఓ నాకు ఆశం మా ఈ చీజ తర గోష మా ఈ అక్క నబుత్తగా ఓ నయాం బి ఓ నంకే భయా कि जाल जनगे बारिगा मा अक्का नया बिल्कुल ओ ब्रात समी बिशर इदगे ब्रात बे शर पार्क न कंती इदा द्रो जाल जनंती ना गे बेतरी ना कसरकंद ओ बाले मन यक्के तू का नया ती जाल जनगेगा आ अबरम कंदगा था सद देगा था आ दिगे अपरन सरम खनगा था बल्कि नेटवर्क सुलुए के देरा रब्तना बले मनी जंद एच वक्त तईना कसी अक्का हन्ने तो ती दंताना कशे बकश ना कशे मकश पार्क ना का म कसी भी अक्का नया के तरह जाल बजना या दिग्री बेहतरामी बका मकासी अक्का ने आ दिगे अबरन सरा आया अमा के अबर को सियासत बारीगा नजर बीएनए में खिलाफ है इसी बारीगा मकंदे तो खिलाफ आस्ते तो हकीकत आस्ते मनी के अला हकीकत है ये अबरा में दीवाने तो तरह के पेसर तो बल्कि ये अबरा के पेसर ये अबर भी रिकॉर्ड मुखते ना गुड़ना मना वाजा लश्कु गुना अबरा था गुड़ मां बिल्कुल ही खिलाफ था बीएनए में वत खिलाफ था मनी जंदा खिलाफ है ये मर्ची की रोचा कि इदा गलत मंगोश्त गलत आया गुड़ा आ खबर हम बिहार थी ना देमा पर्चे नहीं आरतन थे गुड़ा मां इदा तई खिलाफा बिल्कुल नहीं था और नांक मत तई ना कसी नया तो मनी वाजाए कमाश है बुजुर्ग है मनी नाकू बदले ब्रात है बदले मस्तरी और ये अबर हम बिल्कुल गोश ना खाना यक सेकंड में दरकन ना और मैं अबर बिल्कुल गोश ना खाना बले आरका के आरची कंति पमनगी वस जानते मना कसी कारा कारने ना कसी दीवाना में खाया मन दरो दित्ता दारिया की क्या होती सफाई पेश का बिकंती मनी जंदा हमारा उछा दरो दित्ता के छोने पेतना बाजिया को और चिंचो चस्तेर चिंचो अबरे को मिनसरा मन हेच तालुक कसी बलूचे गुना ने ना के बित्ता ना के मा कसी बलूचे दा पज्जा खारा फकत मा बलूचिस्तान वास्ता चीजें अबरी चीजें कना फकत अमा बलूचिस्तान का अमा बजगे बलूचानी का बस मनी एच दिगे एच मना पार्क ना का इखाया नया नेश्तगा और ना के मा कसी गुना तालुक नजदीकी करने की कोशिश करना ना मकोता ओ अंचे मर्दम या बल्कि नंबर या सम आबर कना ने बरे बरे बले मा ये गारंटी कना गुशा मा आई नाम अंगा तक जोस्त ना कुता ना के मा जोस्त कना चिया मनी राइट ना बनी माउथ यक्का जाना अगर यक्के पेक कंते के मा गलता ओके मना पेक बिकमा गलता भले नाकु आशम अगर तो हमें समझे कि मन ते खिलाफ बितगा मा माजरत लोटा ते गोराची मन ते खिलाफ एजबार ना बुतगा नया हाँ आये बाकी अबरन सर मा कंदक रादा सद रादा हकीकत था द्रोग ना था ये हकीकत गप था भले ये नहीं कि तो गलत भी बिल्कुल नहीं थे अगर तो खिलाफ बीएनए में अबर कुता मानना कुछ बात जाएगा तो गलत है तो गलत नहीं हकीकत है आस्ता बीएनए में खाने गया मर्दों भले मैं ए हना गुशा के मन ए हना गुशा के तो गलत है मन ए हना गुशा के बीएनएम सही है ना आ तो वती जगह सही है आ वती जगह खाने गया वती कारण man atuna dro biyene me mardumana karab gushan dro karab naya o sharri mardum bi asse biyene me tuka sharri kar bi bege o panch shash na paraga karab man atuna dro se jonza hainiga dobara dro se kara hainiga dobara a galati बिल्कुल बह मावत हमें चीजें गेस्ते खिलाफ था कि अन्नी नसीम तकरीर जो वो डॉक्टर नसीम तकरीर को तका इसी हम बिल्कुल खिलाफ था और मैं गोश्त भी दीवाने तो खा मगो मानी जंद खिलाफ ये चीजें कि चिया अबर मकुत ईरान बलूचिस्तान बाजी का गुड़ा बेहतरा बजाय के बुगुशितने के
و مارا ایران واسطه اچ مسئلہ نہیں مارا افغانستان واسطه اچ مسئلہ نہیں ادا من بالکل آئیے من نمن نے گپا ایز بلوچ ہے راج اگر ما یک بلوچیاں بلوچی چوکیاں اگر ما کولائن گا دیکھانیاں ٹیاں ٹامبریاں فرق نہ کھا من پاک نہیں ہوتی perpetrating تیوں multiple ٹامبری human سرا rights بلے violation on daily من پاک basis نہیں گپے سرا with بلے complete من اے گوشا کہ impunity. اجبر من The اے ابرا occurrence نمن of staged من ہائی وہ encounters, اینے as we کہ heard تو in the لکھتا video من سرا کہ targeting من innocent منافقہ civilians in من ہچ Balochistan, is منافقی نہ deeply کتا ادا concerning ار and مردینی alarming, کہتے ہیں دپے پورن دا where ابرا و Baloch بدی سکنا و بدی individuals لفظا are من being ہچ مردین subjected to گیشتے enforced ندیتا کم قسم disappearances by دیتا Pakistani کہ بدی forces ابرا نہ کتا گیشت نہ and کتا یاد کنا intelligence نیم agencies چینچو and کسا killed دپا in دارا a fake دریائی و encounters. دریائی دپ دارک بھی یہ Mostly these بلوچانی fake دپو دارک نا encounters are بیمینی کیا لا claimed by نیم چینچو CTD, کسا یہ مدام which در is رکھایا called مدام جنگا Counter-Terrorist مدام چک Department of سیرے Police, یہ پورا ایشا بلوچستان آزاد کو and برو بگو نانی declare them پنڈی as a بورے terrorist نظر کار بکنتا without یہ giving سوسیال them بگرے fair بورتم trial. بہتری It نشتہ has been دا یورپ observed تو کا that سوسیال both ورگا the سیر نبیتا و counter-terrorism بلوچستان department آزاد کنتا CTD برو ہمیں and سوسیال سما Pakistani پنڈا بکنتے army برو اس کتے have a پنا معلوم documented کرو بورے history of بہترین گوڑا involvement منی in آورشے staged یہ جنگ جیڑے encounters ہوتی کا بند of کنے کم innocent کنتا individuals و پدا اے in بانو such cases. پات میں سر میں According بالکل to the کلاپا او دا United دیوان Nations کو کا Working چار Group on مردم نشتے Enforced گا چار Disappearances, کسا یا بری کو which ختم stated in بشو its میں یا بری report of بالکل حمایت نہ 2016 کوتی یا بار میں that بالکل in آئیے Balochistan برات more سمیہ than بدلا نہ تھا بلے منی کہلا بانو 14,000 پات میں people یا بار کے have بوتا been ہمودا کی missing. ختم کوتے دو پدوا یا بری کوتے بجائے کہ یا بڑا بیان یہ PANC has دیوان کوئی confirmed پبلک تو that کا at ایر least بکنتے اے منن واشنا 75 لگ منی کہلا people گیشتر were بے احترامی بیتے extrajudicially من killed اے and بڑے اوکے آئیے جلد بات 576 درو people have been forcibly من سر disappeared in چما آئی Balochistan جلد last بات year استا of تھا جلد بات 2023. استا In غلط last غلط 2 months غلط of غلط this گوشن year, بھی غلط ہے January and منی Feb کہلا اے بھی صحیح نہیں کہ بانو خیاس 2014, کے ابر کو 72 ابر cases of اولا enforced چار کا صحیح disappearances کا have بڑا been صاد reported, کا صحیح and یک سیکنڈ 16 یک سیکنڈ civilians یک have been extrajudicially killed. سیکنڈ یک سیکنڈ گوڑا منی کہلا Despite صاد کا to سے all these ضرورت نہیں صاد atrocities, کا سے it's بیش very کنتے sad, اگا and the sad part of the story is that بخش گوار the ما human میوٹ کو rights کہ groups, گوار فاطمہ international یک گپے media, سیکنڈ گوار یک فاطمہ تو سیکنڈ civil من گوار servants فاطمہ already تو mentioned that are کمو من not دست یک سیکنڈ چسکا نا من allowed ہوتی to visit گپا گپا اهو سر Balochistan, ہوتی گا جيو یک سیکنڈ and جيو the local من جيو media گوشا is اگ also بہتر being بانو forced فاطمہ not to منی cover اما the چاری نفر stories of استا مائن Pakistani درمیان یا بر atrocities. بکتے ابر This is the امودش reason ختم that کتے still ارچ بری من Balochistan گوشا and the ارچ بری voice of داتک تی برات its تمیہ بداتی نہیں peace-loving بلے اما people چاری درمیان is مردم من still کہلے انچ unheard. دنیا تو کا شنگی If the مکتے violation بہتر of human پدا rights and عزت these صحیح atrocities حسابیتی میں وطی continue, کپیتی ما وطی ما درآمد نہیں دنیا کجا گندی ما جنگی پدا مردم وطی دا وطی جندے سر میں پدا لانکو کم وطی سر وط چس کن گئے نا ما نگوشا برات سمی صحیح بوتا بالکل ما نگوشا اجبر نگوشا من آئیے اجبر حمایت نکھنا کہ آئیے امی کے لفظ گو کسان بیگے جال بیگے ما ہادی کے ابرسر کندے گوشتی کے تو یعنی ار وقت بی این میں پوچھتا ہے اسے آئیں یہ ابر حقیقت نہیں تو آئیے گوشے ابر بی این میں بلے من نہ لگی کہ تو بی این میں غلط گوشے تو غلط بالکل نہ گوشے تو صحیح گوشے وتی جاگہ صحیح ہے تی پیکری اگر کسی لانکو کا جال کا شر برد کا شر تو وتی جاگہ صحیح ہے امی ابر من گوشا من آئیے سر کندتا او ما کندتا بلے باقی ما اے ابر نہ کندت کہ ترا جالی گوشت اسی بالکل منا واشنا لگت اگر برات سمی اشکنتے ابر بالکل بیشکنتے او آئیے چوری ابر سار بھی بیتے من ہے ابر اگر ترا گوشی اگر دیگریا گوشی اگر دیگریا گوشی من نلوٹا کسی نامہ بگرانی پدا پاکا بیا میں نامہ مگرے یکنے آکنے اننا ما کسی نامہ نگرا ار کسا کا سمی گوشی اگر دیگریا گوشی من کدی بھی بے احترامی باری بھی ار براتی بھی سمینا ار بلوچی بھی ار چوکی ار مردمی بھی کہ کسی بے احترامی کا ماں ہے بالکل طرف دار نیا بالکل آئیے خلاف استا اگر ما چیز نگوشا پمی کاتر نگوشا کہ شما وقت گند گئے کہ دا بلوچ چونا تو تی دنتانا شرکش ادا چونا رندہ کھایاں تی مردمانی اکثر شہر کنا مردم زاد ہیں عبر کنا یہ وشنی کار کردار تعلیم ہمشے تعلیم صاحب روانا تعلیم کے مبی شعور مبی انچو کنانا پوٹوے کشک پوٹوے دور دیگ زاہے دیگ اے و قدیمی کارے شانی و قصیہ جال گوشاگ و آروچی مخے تو منی سرا آزاد یا برکونا منتر جواب دیا روا آکریا ادا ما گوشا کہ آروچی تو گو تو بالکل نشتگتے ہمیں دیوان تو تو اب رہتے منی کلاپا ہمیش کما پیسہ نہ داتا پیسے وقت کس سے کا خمتر انی گوشا بلوچ قوم یہ تو اگر بزدگی وقتی بزدگی وقت دیما روتے مانتر نہ گوشتا تو پیسہ منا بدے یا دیگری بدے وقتی کس سے کن ڈبل بیتی پیسہ مانگو اگر بلوچ قوم باریگا کہ آپ برات سمیہ برات غلامہ ایسے نشتہ تری و برات لشکوا و برات بشامہ درست نہ گوش ما دیوانے بجنے
گوادر آپ سرا گوادر امی مسئلہ سرا کے ذرے چیزیں آپ یاد کا کہ کسی واسا کسی راب دنتے مانا گوشت مانا ابن مانا بدل تئی وڑے نہیں آجت نہیں او تئی وڑے نا مان امودا کا تو آپ نوارتا محمود رواں آپ دیا او اما دنیا تو کا نبی تگانگا تک مانا اے چیزیں آجت نہیں تو یک منی سرا یا برکت منترے جواب اے تو دیا ادا مانا ضرورت نہیں مانگو اگر شما دیوان دارے آ باریگا منی کیالا من غلط ابر نکو آروشش من درو منی کلافتے درو مردین دیوان اشتگ بطک تیرک نشتگ ایدا درو تیرک اورتے مشما رانچو شلانکو کا بورد کنے دنتانا کشے منی کیالا لاتی وہ سکے اسا سکے پلین دا من نام نگرا کہ انچی حرکت کنن جنگ بندیاک زاہد ایاک پوٹویشن کناک بلوک کناک فتنہ یاد کناک برات عبداللہ من تر یک چیزی گوشا تو ارچ زاہد ایگی بدے منا تو آلریڈی پیسنا کوشش کو ابر کنگ بدیں ابر بکنے منا پرواہ نیستی ارکن سے دپ دارنگ نبی مداری ہوتی دپا بلا گور منی پہ میں تربیت نبی تھا نا منی پہ میں برات تربیت آپ کی نبی تو تھا بھی نا اوڑتے تائی ابر بھی بیت کو دیگے نیکی تو سر ابو ایش لیتا بے کا مشکل منی روتے گپا منی بارے بے منی تو گپا بھی کوتا پوسٹ کا نا تو بھی برسا کوتا تو بھی منچ تو بھی ترسو کی نیا ای تو گپ کرنے گا نانا نا تو بھی کوتا گپ گپ تو گوشدار نا گپ گوشدار حوصلہ ایر کا کم میں نے اگر تیک راستہ منی ریکارڈنگ بیا ہے تو برزا پین کنے بجنے نا درائنن دیما بجنے اگر تو گپی کنے گئے بیا برزا پین کا بجا منی گپا نا من نہ ترسا درائنن دیما اگر آس گپی مجھے تما قبول کنا انی تو گوش گئے واجہ آشم ای دا سکنے گپا من چا عشقو تا یورپا چی گوشی اما یک ملک یا انٹرنیٹ تیزی آ ملک نام سویڈن ہے نا ما تیسرا اشارہ نکنے گیا انی تو گوش گئے بیت کا نیٹی ڈیلے بھی منی ایموجی لیٹ شتا پیسرت کا شرری نا او تو باقی ای گپا کنے گئے کہ آئیچے دیما بھی ما لشکوا برکتا منیلا سنگت راج دوست کر رہا شروعات آخر تک تی اسپیس درائیں منیلا ڈیٹیل میٹیل استا اگر تو لوٹے ایدہ ادرائیں چیز پوسٹ بیا سنگت راج دوست سے کرا دومی سنگتی میں کہہ رہے ہیں یہ درائیں چیز ریکارڈ کدگا ای رہا شما اما ٹیما کولا ممتاز ہے گا اما ٹیما شما ٹویٹر جوائن کتا اما ٹیما چی تا ہنی گی تا درائیں ریکارڈنگ ای رہا ما سنگتی کر رہا تو چی گپ کنے گے مازن ادا نشتی کہ انچو ما دکائیں وطی اسپیسا جنے وطی ونے گپ کنے مانا تئی ناما گرا نما غلام ناما گرا نما ممتازی ناما گرا نما آشمی ناما گرا انی بچہ ممتاز دور کمشی تو منی ناما پرچی گر گئے ما دکائیں وطی کی اسپیس جنے وطی کی کندگ مزاق کنے تو آٹے منی اسپیس آت کے تو ہمیں گپ جا شما پتاری کنے گئے شما چنا میں بی پائدیں گپ پاج کنے گئے اگر تی دل سوچ گئے تی دل انچو سوچ گئے بلوچستان وسطا تو ذرہ زور جمع کا نا اما مردمہ در رادا تھا بشامی کنے سمی کنے تو گوشی کے امائے نا بگو نا اسپیس جننتی نا بشام 24 گھنٹہ نشتا ہم دا ٹویٹر سرا بشام میں اما جو چوٹو موٹو آ بھی نشتے گا اسپیس سرا ماں سیدھا تچ کا گپا کنا گوشام بشام بھی سمی بھی آوتی چوٹو موٹو نا رادا دیگرانی اسپیس خراب کنے گا بائی دی برو واتی اسپیس بجا وات چندہ جمع بکا تو سویڈن نیشنلٹی ایر کنے تی دل سوچ گئے تو ایک ٹکٹی گیر ذرہ جمع کا برو ہمو دا جاگا جاگے بہتر ویڈیو بکا میں ملک چو بزدگی میں ملک چو تبائیں مارا کمک بکنے ہمیں کارا تو چیئے نہ کنے تو ہمیں کارا وستا کہ جلدی کہے کہ میں دا بیائیں اسپیسا اشانی اسپیسا خراب بکنے اشانا ما ای بگوشیں شما بلوچے جو دا متنازع کنے گئے شما پتاری کنے گئے شما ای کنے ترہ میں اسپیس دوست نبا تیگر ٹویٹر یا موبائل یا دیگر برٹ وطی کے پچ کا ہم اس طرح سرالا بلے کہ بیا دا بلوچستان وستا گوادر وستا تربت وستا چندہ کنے مغربی بار وستا چندہ کنے زر جمع کنے تو برو ہمیں کارا بکا دشتی راج دوست یک منٹی نا نہیں یک منٹی منا بل یک منٹی نا مگا پورا کنا نا اگر تی دل سوچ گئے تی سنگتا نہیں دل سوچ گئے سمی کنے بشامی کنے ہمیشہ نہ بگو بلی اسپیس جنا نا ماشاءاللہ بشامی مزنی ما سوشل پلیٹ فارم یا آئی فالوورز ہستا آئی بلی رو اسپیسی جا گپ کنتی آبلی شین کنتی سمی کہے گپ کنتی سمی دیگی سنگت کہاں گپ کنتی بلی جنا اسپیسی نا میں اسپیس و بی فائدہ اسپیس ما کائیں پتاری کنے بری ما کندگ مزاق کنے راج دوست گونا اشفاق گونا آزاد گونا بری بچا کی دروشی ہے گوشی ما بری اس بلوچا گوشی بری ممتاز گونا کہیں کندگ مزاق کنے تی دل سوچ گئے نا تو برو ذرہ جمع کا برو تو اما گپ کتگانا تو اشتا منی زند آیات مرگ منی سویڈنے ای گپ درو میں سنگتا نہیں کر رہا ای رہا تو اشتا من ما بلوچستان نہ میرا ما زند آیات من نروان تو اما میں بگوشا نا
ma sangatana bogusha post kananti rajduste kara sangata dim datgana mausha guar to anchu pashuman be to ti idea delete kane rahe dachi to usha ma parchi kutga pa baluchistan wasta to eda ka baluchistan nare cheskane baluchistan jande cheskane o poshta baluchistan to chi gap kane ga to mazni munafiki do dimi do talo do poste mardume ma i gappa di dimani touch kana gusha man pisar ipe me gap ipe me zuban ما کسی طرح استعمال نہ کدا چاہے توب بے یا نورا بھی گوار فاطمہ بھی ہر کسی بھی دا کما احترام کدگا درائنا نی گوار پری گول بھی بلے ہر کس اما پہ اما زبانہ منی گنا گپ کا کولا ممتاز گا منی جواب بھی پتہ آئی گنا امی پہ میں او محنت وارا گوار سبا سا تھی گپ پورا بھی تا دور مکہ ما دیگی سنگتا نہیں کرا رہے اگر ترہ اشتافی ہے ما تو برو دیگی اسپیس بیچا بینن دمودا یار ما kasani gappi jana Mani kasani gap bot pura na to band ko ek to band ko यार ishara me mute kane udah gappi kani na tu i sabasa mar gappane illi gwar sabasa chana me gappi jan ki ma top kan sar gap korta ma sharrin diwan dashta मैं कर रहा स्पेस हंसता ना माँ दो से चक्कर में गप्पार देता कि मैं कर रहा स्पेस हंसता और सब ऐसा तो लोट है मैं यक स्पेस में खा रहा है टॉपिक सर गप करता के दीवान शर्रिंदाश्ता के नदाश्ता माँ तरह ये गप्पा गारंटी गुना गोशाना माँ कसम दूर हूँ मैं स्पेस हम खा रहा हूँ कि समी कभी भी यक टाइम या टॉपिक सर गप ना होता ना कि मतलब शर्री नॉलेज दाते कि मर्दमन शर्रिंग सोच दाते ये बार ना करते तो स्पेस हम प्यार का गुंतो वस्ता का मन तो गोशे मन शकारा मनी के रद्रा स्पेस असता कुछ हम रोचा समी वॉशिंग गप्पी जता समी याक रोचे शर्रिंग गप्पी मा उसको के जंग ना को अमा रोचा कि मुबारक काजी नामत रे स्पेस लगे उड़ा अमा द 4-5 गप्पी जात बस आ रोचा जंग ना करते स्पेस तब बस दिया हर जगह जंग करता तो हम अवार बूतगे छोने के तो गो न बूतगे गुलाम में शर्रिन संगति मां गुलाम न गोशंबल गुलाम जगह जगह घूम बूता हर जगह घूम बूता चिया शोमा छोश कने शोमा यक्की मतलब साइड अगेरे खाए कि माँ बलोचे वास्ता गप कने बलोचे गप मतलब जना यक मर्दुमी बलोच जना माँ यकीने दोस्तने खुदाएं ये और वो ने ना वो ईमाना वो शर्री वड़िया कार कने वो पिखने ना कने मखलूक कर चो अजाब म कने इस पे से मर्दम दोसा देता सैसा था मर्ची आता 20 था कई वजह माँ वो बोर्ड दूर रुजांगो ना कोता अगर माँ या मैं संगत को कसे जंग कोता बिहारी ते वीडियो भी बिहारी स्पेशल क्लिप भी बिहारी भाई मैं ये रोचा ये शान ये और करता हाँ गलत बूता मा गोश्ता घब जता बोला मी बूता गन जंग सिस्टम कहे कोता दूर समी जाने कारण भाई ये चीज़ें बंद करने स्पेशल माहौल खराब मत करने मर्दों का है तो गोश्तदार अंते कम से कम माँ चीज़ें ना जाने दिगाव संगत शर्री नस्ता आज शम्मे हमें कुतगिन कारण थ्रोसा बुर्जा नहीं आया कि भाई माँ का है मैं दफा या कदी भी एक गप इधर है पता में गप 2 साल चली मैं जिंदा बनना मुकन मारे स्पेशल पता नहीं ला हमें गप दूरन तुता ये कर दो शुमाएगा तो काय ma Balustane wasta jot kana gai chi to kuta taro काय ma Balustane mardum to she drog banda dro Balustane mardum drog banda man Balustane mardum ine ma Sweden ega ma isha ma ay ma nishta Sweden to Sweden nishta ko menen to mara chi shu bazda kurta ta काय gap kan Gwar sabah saksa वो gappa ay ممتاز to shuma बारो संगत ممتاز गप बिल ممتاز बारो गप का पता गिद्रोशिया गुर सही गुर खाने जा आजाद हम को ने को ممتاز तो गप का mani gap anga pura ne shuma Minatvar dash gap pura ne shuma dash na गुहार सबा सा दस चिस्का वती बारी के इंतजार का अगर सबर हौसला नहीं माजरत सोरी सोरी मंत जाला रहा दई अगर तो पता दौर को बिच्चा मंत जाला रहा दई बिल वती मुमताज गप्पा न जा दिगी संगत वती गप्पा जना दस चिस्का वती mani wakta ma barata to mana band ko to ani gushama dassa pada मुमताज जान तो गप जा जी मिन्नतवार वजह चुनाहा बायदा मिशन जवाब मदात हैं भले मर्दम मजबूर हैं कि را بعضی رنده نام گرفتن که فلانی چوش نو بعضی سنگت هستن که بودکا موجود نبودتگا همی سرپد بن که راستی پدا مطلب ہمیں گپا ہوں گوشنگوں کہ
اگان چو مبوتیں گوڑا گپی جتی تو ندی خاموشا ہچی نگو نو مردم فہمی واسطہ بعض معاملات تنسر خاموش بوت ناکام ما غلام گیلا کن کہ من زاد آتا ما وتی زا مننا من داتا ما ہنگا دیاں ما بالکل علا لیلان گوشا ما ہموک ہما مردم دیاں کہ آ منی گما بد اخلاقی کا بدتمیزی کا ما یک مردم یارا وسرا شتا سرا کبتگاں بڑے کبتگاں آئی کردار کشی کتا شما یک چوشی ثبوتی بیارے ما اگاں جا گیا یک مردم یکما اختلافی داشتا پس کنو مثالے تو ہمیں دا بچارنا یہ مرچی کی واقعہ ہے سرا کہ مرچی شما سرحالی ہمیشی سرا خبر بو گائیں واجہ ہاشمی منظن اسپیس یہ گپی جتا نہ جتا منی کر راتشیں معلوماتی نہیں بلکہ متکم دروگ بند بگاں بلے اگاں واجہ ہاشمی ریئیکشن ہمیں ٹویٹ ہے گئیں کہ واجہ ہاشم کو تھا گوڑا ای ٹویٹ سیاسی ہے ای ٹویٹ جواب مردمیے بالا دے نازینک نہیں مردمیے ذات نازینک نہیں واجہ ہاشمہ ہوتی اختلاف اظہار کتا کہ بھئی ای وڑی فورم یہ سرا یک گلیے سربراہیا ای وڑی وڑی گپی جتا ای گپ مارا دوست نہ بودتا We could not play the بحیثیت بلوچ documentary ہاں which was شمارا ای supposed to حق be ہستے played right at the کیا beginning of. کہتے ہیں ہوتی پروٹیسٹ بکاں ہوتی ناراضگی اظہار بکاں ہوتی تنقید بکاں ہوتی کہتے ہیں مخالفت تا پیش بداری یہ حق کی آئی ہمیں کار کو تھا اگاں واجہ ہاشمہ جاگیے اسپیسی تو کچھ گپی جتا کہ آ یک مردم یہ جسمے سربتا آئی کہتے ہیں قد بالا دے سربتا و بلکہ بتکا من نیشکتا اگن چین چیزیں رستے ہیں وہ باید ہمشین دیما آرگ بھی اگن واجہ ہاشمہ چین گپی جتا منی کہتے ہیں کھماشیں واجہیں قبلیں بلے ماں واجہ ہاشمہ ادا کہتے ہیں بالکل دیوان دیما گشان کہ واجہ ہاشمہ غلط کتا یہ غیر اخلاقی چیزیں بلے اگر واجہ ہاشمہ ایوڑین کاری نکتا وہ اثر دگی ایک مردمیا واجہ ہاشمی کار کتا اڑا آ غیر اخلاقی کاری کنگائیں فرض کا موتی گپا کنا ادا تقریباً 6 ماہ اندازہ بھی 6 ماہ او آئی شروع ہمارو سے بتا کہ یک مردمیے جنین نام گرک بتا اسپیس یہ توکا منی سیاد نہ بتا منی وارث نہ بتا منی کیسے چی نہ بتا سنگتی نہ بتا مانگ زندگی ای مرد نہ دستا نہ منگ کچھ ٹیلفون نہ خبر کتا نہ منگ کسی زندگی شیوما میسیجی کتا ما ہجبا ہچ چیز شیوما تعلقی نہ بتا اسپیس ایسی جن نازی نہ گتا مانگ کستے اتکگا ما ہمیں گب جتا کہ ای کار غیر اخلاقی کاری ہر کسی کی کنگائیں ای غلط ہیں مردم موجود بودتگاں پس کہاں واجہ راج دوست گشی کہ منی کر رہا کس ریکارڈنگ ہستا باید ہمیشہ میں ریکارڈنگ ابھی آ رہی ہے ہمارا روچے گنے گا کہ میں دشمنی بنیاد چون بودتا گا مطلب دشمنی بھی ہمارا مطلب تھرڈ کلاس دشمنی نا تھرڈ کلاس دشمنی کہ ماں گوشیں کہ ای عمل غلط ہیں تو پتہ کہتے کھائے وہ گشے کہ بھئی پلانی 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 دلار مطلب ایزائی نہیں ترا ای حق کیا ادا تھا کہ تو یک مردمی دلار بگوشے تو عدالت تی ہے تو کورٹ تی ہے تو ادارہ ہی ہے تو تنظیم ہی ہے تو کجا معلومات نہیں بنیادی بکواسا کنگائے تو وقتی کی دلار گوشے گوڑا تو اسی جواب گوشدار کے واسطہ تیار بوبو مطلب دلار چی مستنی زا ہست دنیا تو کا اگر نا ای زائے دیا کہ ترا حق ہستے جواب دومی مردمہ کی طرح دا غلط وہ کہ منہ زائدہ تو کھائے منہ کسی دیم پا دیم منی پوری خاندان دلار گوشے ہما خاندان کی قبرستانی آباد کو تگا تو تی مستقی یک مردمی بیار دیما پیشدار کہ بھی یہ مردمہ کسی پا قوما پا راجا پا زمین نا قربانی داتا تی پونز ہون نبوتا زندگی تو بغیر کسی ہمدا ٹویٹر دروگ بندگا چی دیم دیکھی طرح کردار من نگندہ دا ترا تنگی تک ہمین چو کسی جورت نہیں کہ تو تی اصلی نام شناخت گم بیائے بنندے ہنگتا تو کائے بکواس کرنے کہ من چویں بلائیں زام جتا دروگ بندے تو پدا ہما روبا ایک قصہ ہی نا کہ روبا شہریہ میتگی دوزا مردمانی مرگی خلاص کتگتا مردمان کستی نشت ساوڑک کو کہ بیائے دو روبا وڑی کنی اسی میں مرگ خلاص کتا مر تباہی کو میتگی مردم یک جگہ گتن دام مام شیر کو روباش گے کی گے
رو باکشی مام بھائی دوزی نکتا ما درو مخلوق کے میتا کے مردم ما رو تر گندن تو کای میں مورگان سام کھلا میں گا زورے روے تو چون دوزی نکتا شو مان نکتا چارے گوڑا تی کیرا ثبوت کیا کہ تو دوزی نکتا شو منی ثبوت منی دوم بے منی گواہ منی دوم بے اینو ہمیں استے وڑا یکی دومیے شاید گواہ ہا آگوشی ای بلائیں مردی آگوشی آ بلائیں مردی چا سیڑا یہ دوئیں بلائیں مردمانا منا قرآن بگی کہ شن قوم واسطہ تنگے شنی پونز ہون نبوتا یک مردمی ملکا نشتا تئی کستے خلافہ ریلی کشی اولی سر منی گوشن غداری دلاری پاکستانے کستے واسطہ ورک کان منگوشانی غداری دلاری پاکستانی جنڈیا چست کان منگوشانی غداری دلاری او دا سروائیو کنگے وطی لہتن طریقہ کاراں تو کہتے مطلب ترا ٹکا یہ حیثیت نہیں ترا کس پجن یاری پدا مامی گپ پجنا تائی واسطہ وہ مشکلات نہیں بلے ہنو او دا ہموک ہما مردمارا کہ چھم کپی پر نو پدا گپ ہما کہ تو اسی ایکسپیرینس تجربہ چے نگوستگے پرچا کہ ترا او پدا کس ندا ہموک ہما مردما نوٹیبل سوسائٹل نوٹیبل چاگردی نوٹیبل انگریزی گوشنتی آہانا آہانی واسطہ آسانی نہیں آگا خاموشی اگو نشتگو تی جاگا نا آہانا ہر وقتا تنگ کنک بھی آہانا ہر وقتا ذلیل کنک بھی اگم واقعتاً یک تنظیم یہ سرپت بھی کہ ای مردم گدارے دلارے آوتی فائنڈنگ گندی مبیاری ڈکلیئری بکان چاہیے چی پتوئی گوشے من اعتراض نہیں مطلب پرس کان منی فیملی تو کا مردم ہا ما یہ نہ گوشن کہ گدار نہیں دلار نہیں بلے اہم مہا ہم چک تو گوشے چاہیے چی گشتے منش گوشا پرس کن بیت جا رہے ہیں کہ پنجگور مردم بجو بجو نام سر زانن تے من نزدیک سے آدیں مالا لیلان گوشاں اچو توئی نہ گوشے ترا بلکہ ترسی آئی کر رہا تو برو بیا منترا کستے ہوتی فیس بک کے پوسٹ و کمنٹ و چیزیں پیش دارا منی وتی ہیں بھائی گوشن تو دلاری ہے دیم پدیم گوشانی ہر کس کے کہاں آئی آس رحم نداراں بلے یک مردمی وتی کستن زندگ دارگے واسطہ اگاں یک چیزی کنگائیں ترا نقصی دے گا نہیں تی دیما نوشتا تا سیاسی حوالہ تر کاؤنٹر کنگا نہیں او وتی کستن وڑا زندگ بو گائیں ہر کسی واسطہ تو مطلب ہما بلوچی گپ پہ نا پشتا ای سامان دیما آ سامان تراو کیسے دیگی کسچی نے کہ بلے یک مردم یارا کہ بلائیں کہولی بلائیں کٹومی بلائیں فیملی دنبا ہستے بلکہ بھاگی بوت نہ کہاں مطلب شما قومی تحریکا ہمیں وڑا دیما برے ہمیں وڑا کستے شما مخلوق کا نومینیٹ کنان بے پدا آ وقت تک کہ من کستے شما اگینسٹ نشتگاں منی اگینسٹ روک شما وڑی پرسنل دبوت تگا ما اجبا شما پشتت ریسرچ کرنے کی کوشش نہ کتا تنگے تک من نہ کہ تو کھائے او ما اجبا زانے کی کوشش بھی نہ کتا پرچا مت اہمیت نہ دیاں پرس کہاں آ کستے وجہ پسنی والا یہ من نظانا تنگے تک ماگم بزانم ما تربت مردمی پسنی مردمی درگی جگ منی وستان چی گرانی گپی بل ما اجبا تکلیف نہ کتا ما یہ حیثیت تا نہ دیاں کہ ما پشتا برون ریسرچ بکنا بلے ہنچو تکلیفیں کہ ادا ہمیں اسپیسی تو کا یک رندی یک واجکاری مردمیا منی کماش بابتا کمنٹی دا کہ ای مرد سکیں تچکیں سیدھیں دینداریں شریف مردمی بوتا پتہ واتت کے اسپیسا قصہ کاری کہ مانشتا ریسرچ کتا من در گفتا کہ ای مرد دروگ بندی کیا گوشگائیں 23 سال ساری مرتگیں یک پیری مرد اس پیتریشی آرہ ای شما اسٹینڈراں شما انگتا کہا سیاست گپا کنشورا لچ بکم بائے دیں سیاست ہمیں وڑ بھی میں یک روچی یک پتے نام گپتا یک بے ثابت بکن بگوشی بھئی من کستے یک پتے نام گپتا یک کر بدی داتا یک کر زائی داتا من داتا مہنگا دیاں بلے ہما مردمہ کہ ساریہ داں ہما نیوٹن والا قانون منی کرا سکیں برابر اندازی منگونڈی فزکس ونتا نیوٹن لا ہم سک فالو کنا ایوری ایکشن ہیز اے ریئیکشن تو ایکشن مقام ریئیکشن نہ کنا تو ایکشن کنے منی ریئیکشن بوت کن چتی ایکشن مستر بھی بھلے
شروعات تو کن گائے مطلب یہ دیوان تو کا شست مردم نشتا یک مردمی برزا بے بغیر چا کہتے ہم روبا اور روبا دومبو والا قصہ مبی یک مردمی بے ای گپا بجان کہ بھئی ماں یک روچی یک مردمی گما بد اخلاقی اندازی گپ ہم کتا گپ ہم بد اخلاقی اندازیہ کتا اختلاف داشتا سیاسی اندازیہ گپ جتا سیاسی اندازیہ آئی کہتے ہیں ہما پوائنٹ ہی اگم بتا دلیلی بتا ہما آورتا دیما شوگر کوٹنگ نہ کتا ای وڑین چیز منع کتا بل ای گپا کھس نوشک ما یکی بد اخلاقی کتا پداما شیر کے نا کہ وفا کرو گے وفا کریں گے جفا کرو گے جفا کریں گے ہم آدمی ہیں تمہارے جیسے جو تم کرو گے وہ ہم کریں گے تو ہما وڑا کہ میں نے پیش کائے میں ہما وڑا تی پیش کایا یو ڈیزرو اٹ تو واتی چیزیں ثابت کرنے گائے کہ تو ڈیزرو کنے ہمیں طریقہ پرس کہ عبداللہ ادھا نشتا میں یک روچی کو نیم زبان گپ پر سے نہ کنا راج دوست نشتا پرچے شی بابتا میں روچی گپ نہ کنا اختلاف دارگ یہ کہتے سیاسی حوالہ یک میچوریں انداز ہے اشی مردم داراں او پدہ ایدہ اسپیس ہیں تو کا بد کی بودکا شما نوکی مردم شما نوکت کے شما بعضی چیزیں سر پد نہیں چیز ساری کلباؤ سی بودتا بعضی مردم کلباؤ سا ہما زمانہ کا گوما گوم بودتا گنگو آب یہاں یہ گپا بجنا کہ کلباؤ سا میں اوڑی یک روچی بد اخلاقی کتا یکی گوما یکی رکھستے یک روچی میں اوڑی زائی بدی دیکھی سن بہتامی چوشین چیزی کتا شما مطلب ہم بندر کے ہاتھ میں استرا والا قصہ ہی شما کر رہا شمارے یہ ٹویٹر دستا کبتا شما ہما وڑ کن گائے ہمیں اس پیسانی تو کا مردمانی جان شما نازین تگا مردمانہ گون تے استن پرسنلی فزیکل ریلیشن ایک استن شما گپ جتا گا چیدو گشت چی بھی ماں ہمیں گپ جتا کہ ای وڑ مکنے ہمشی واسطہ من دشمن بودتا منی خلاف محاذی پچ بو بری کستے تائیں غلام یک روچی ہم دے اسپیسی تو کا نواب شمبیزی ماں اتکا نہ تر زائدہ نہ تر بدیدہ نہ سختی گو ما گون تو گپ جا ماں نرمی اندازی اتر گو غلام جان نواب شمبیزی کجام خراب کاری کتا تو منا ہما خراب کاری بگوش تی جواب ہمشت تو وشتر زانے مطلب نو منتر اسی جواب چی بھی دیا بلے پدا ہم منتر اگنور کو منگو بلکہ بت کن تر احساس بتا کہ بھئی یہ مردات کا جو اس کو تا منی کرے یہ وڑین دلیل وہ ہچ نہیں منی کرے یہ وڑی ایویڈنسی وہ ہچ وڑی نہیں کہ ما آئیرہ مجرمی ثابت کو بکنا تو اسے یار اخلاقی طور پر ہما شکست تسلیم کنے اگر سریام نہ کنے رسن دیما نہ اسے کہ من غلط کو تا ترا بلکہ اخلاقی ضرورت ہی چونی بل دل تو کا اسے یار من غلط کو تا مرچے بعد میں یہ وڑ نہ کنا بل نتیجہ چی درد دومی روچے پدا تو ہمیں چیزیں شروع ہے پدا مات کا گنتر جوش کتا بابا کتا گی چی سنا ہی چی پدا گپ نہیں جواب نہیں گوڑا اسی مطلب ہے کہ تو یہ چیزا جان بوجھ کے منی کے خلاف استعمال کرنا گائے من ترا انچو اہم نہ سمجھا کہ من برون تی پوسٹر ریسرچ بھی تی کستین چیزان در بگی جان ترا کستین دیگے بہتام بھی جانا من ترا کستین زائدیاں و ٹیم بیٹھیں بوتی چیا فرسٹریشن ریلیز کنا او ما ہٹی میں فرسٹریٹ من دیا میں چھوڑی گپا ساتھ تچ کا گوشا من فرسٹریٹ کنے من کستین آئی ریکشن دیا اما بلوچی گپے دینا گوشی مگوش منی کستین لوڑی ماتا من نگوشنتی بانو کے ماتا شما نندے 23 سال سارگی میں کماشن کستے اسپیسن تو کا زاو بد کنے شما گوشی ماشورہ پولے ہار گورا دائیں شما گوڑا سکین کستے ہیں عظیمی مردمے کہ شما ہنچو آلائے کہ شما مردمانی 23 سال سارگی مرتگین پیرین کماشن کی نوانی ہٹ سٹ تکن قبرانی تہا آہن کستے ہیں شما زاو بد کنے وہاں مردم خاموش بھی گوش بداری پرچا تی چی شتریں تی کستے ہیں کجام چیز چمہ بالاتریں تو منہ یہ وڑیں کسی ٹونیا کو مخاطب بے منتر ضرور ہما وڑیں ٹونیا مخاطب کنا وہی غلط فہمی تو کا مابے کہ شما کہتے ہیں ہرچی کنے شمارا کس ہچ نوشی بھتکاں بعضی سنگتاں شمے کہتے ہیں گما و ترا سبق کنائی نگی نہیں بلکہ بھتکاں شمارا اگنور کنا ما ہمی کار کتا سک باز بھلے نو من چارم من کنا ہم ملامت نہ کنا ہم ملامت چی بکنا لٹے دوئی سر میل آیا نا برل منا ڈسکس کنے منتر جواب دیاں اگم باسی کنے ما حجبت ای ناما نگرا نہ کستیں گون تو حجبہ کاٹوات کنا نہ تی گپانی سرا دیگے پرچہ تو گپی وہ کستیں چوشیں تو وزندارے نہ جانے کہ آئی سر مردن جواب بھی بداں
تو کہتے کائے وہ تھی چاریں رٹگن کھنے پشتا مان دیا رہو ایشان ہو جواب نہیں پنگ واسطہ من تی گو انگیج نہ کنا منی گو انگیج مکان گپ جند ہلاس من نام مگر منتی نام نہ گرا اگم منا کہتے جستی کنے منی گپ پیترا تسنتر اعتراضی ہا ہائی کنے سرچم بالکل منتر سر سر نہ دینا بھلے ہمیں دلار ہمیں غدار ہمیں فلانا ای وڑی گپ جنے گوڑا پدا جواب تر رسی منتوارم منت جی وارم عبداللہ. جی سنگت گدروشیا یار گدروشیا غلام جان گدروشیا دیر نشتی ہیں آزاد ہیں پر مصیبت کا ہے ناراض دب سنگت تو مخلوق نشتی ہیں جی گدروشیا تو آپ جان جی میں نتوارا غلام جان تو کمو کے دلاوتی بدار کے تو بعض مردم یا کاتا پچکتا مردم بلی اتی جواب آن دیا یک کا پر اندہ ورطا دیگا کاتا ہی پچکتا خدای غلام خدای کہاری پچکا بکپا نیدی کے استعمال دا چار کلدہ شواز بکا تی چکان لاب دنیا یک کوئی استے نشتا میں نام اسنی گفتے ہیں اور چونہیا منا استاد گوشتگا کشی never wrestle with a peg you will get dirty and on the other hand the peg likes it من چونہیا استے نالو اٹھان کہ ما وطرستے گندہ بکنا نا بلے چشکے استے منی نام کے رکھبو تو ہمیں واسطہ وہ کہ مکم کی کلیریفیکیشن کہ منی واسطہ چونی ہے اس وش باقی کہ اس غلام منی خلاف ہے نا اور وعدہ کہ غلام بڑے مردمی کے خلاف بھی تھے بڑے تو جانے کہ آ مردوں اس تچ کے مردوں میں مانچو اس آبزرو کو تچار تھا من دراصل اشیا ہوتی واسطہ یا کریڈٹ ہے یا کہ اعزاز ہے سمجھا کہ غلام کہتے ہیں اس نے منا ڈسکس کرتے ہیں نو پیسرا کچھ اسپیسی لگتا گا گورگین اسپیسی چتا گا گوڑا جنینانی آزادی اثر ہستیں ابر حال بوئے گا یا مانستیں ورزا چھوٹا الگ کے منا اشی اثر ابر کنگی نا یا منی کمو کہ اسپیسے مسئلہ ہی ہستا من کو ہوتی ہمیں اسپیسے مسئلہ جستا کنا بلے من کمنٹ سیکشن چاہ رہا تھا غلام ہستیں کمنٹ ٹک ہوتا کہ منی واسطہ انگلش آپ لکھتے تھے کہ منی واسطہ ہستیں آئرنی ہے کہ گدروشیا نام مردے ہستیں ٹویٹرا ایکسا او ای استن جنینانی ڈسرسپیکٹ کا او ادا کہتے ہیں جنینانی حقانی سر استن گپ کرتے ہیں حالانکہ استن تنیودی میں جنینانی حقانی سر آبر ناکو تگا بلے چوش کے غلام استن تی یک پیسر اسپیس یہ ریفرنس داتا گا اسپیس استن یک جنین یہ جاتا گا گوڑا او دا من درسلش ہے کہ ایک ای جنین کے اسپیس انجا ما اسی اسپیس مشہور انچو اہمیت نہ دیں چیئے کہ یہ نہ کہ سیاسی مردوں میں نہ کہ علمی مردوں میں تامی واسطہ میں اسی اسپیس نے حبر نہ کنا اور یہ اسپیس حماد نام سنگتی استا اور شرط اس نے کم کچھ علمی بحث کنا گا گوڑا ما استے ہمیں واسطہ شتا اور یہ اسپیس تو کا من اما جنین 3 سالہ پیسرے یک لائیو یہ استے ذکر کو کہ یا انسٹاگرام کو تگا اور جنینانی باری لاتے ہیں کمنٹ کو تگا تیما وعدہ غلام نہ کہ امیر اوچے اسپیسا موجودہ اور نئے کے استن 3 سالہ پیسرے انسٹاگرام لائیو موجودہ اور پدا استن دیگا یک روچے من کلا سیشا پیسر ما پدا اسپیسی جاتا گا ما بلوچستان لیب گوازی بلوچستان درج کدار بلوچستان کور و جنگل بلوچستان رستر و دلوت و پس و گوک و ہرانی بابتا استما حبر کنا گایا تھا چیا کہ میں واسطہ منی کر رہا بلوچستان ہمیں ہر و پس چاہیے مردمہ گیشتر اہمیت دارن تھے اور بگن دیستے مردمہ یکی دات کا دگا نامی سرا او ما کہ ہمیں پاسو گوکانی بابتا آبر کنگا بودتگان تا ایشانی ایشانستیں وطر ہم پاسو گوک سمجھتا گوں تو ایشانستیں گوشتا کہ اداستے میں بابتا آبر کنگا حالانکہ یہ اسپیسے تو کا ما ایشان انچو اہمیت ہم نہ دا ما بگنتے ہیں 7 گھنٹہ یا 8 گھنٹہ نشتاں تاکہ صوب منی کر رہا تھا روچ درات ما نشتاں پا وشی یکی دنیا رستیں خداحافظ کو مدرو وقتاں بلے ما دا خسر ڈسکس نہ کو چیا کہ میں کہہ رہا ہیں یہ اہمیت جندہ نہ دارا ہیں مردم بلے ای مردم چونا ایشانا گوشا اٹینشن سیکر ای اروادا استیں کایا اٹینشن سیکن کے واسطہ خبر دو نویتیں کہ کجام استیں خبر کنگائیں کہ کجام استیں موضوع سے خبر کنگائیں ای کایا استیں تو کا دور کنا دا کے سے مردم مارا ڈسکس بکنا
بله میکر اینچو استن واحد هم نیستن و نیک استن این مردمان استن اینچو ویدیو بیدین که شان سر استن ما ڈسکس بکنانه نو غلام و خیر سکیں سادہ ہیں مردوں میں اور سادہ یہ اچھے پر سکا استن مردوں پر سکا کے سادہ بھی اور پر بیوقوف ہم بیتیں گو نا نو غلام پر ہمیں بڑھیں غلام ہر کس کے یا گپ پہ کان غلام نے چشی تے نے گلمبی تے نے کے تحقیق کان پدا ہمیشہ یک ولائیں استن بیانیہ جوڑ کان ہمو کس پہ سے تو کا ہمو دیوانے تو کا مردمانہ کہتے ہیں استن پات چکی کنتے ہیں تا منی ایک مشورہ خیر نو غلام عمر شتا کہ استن نو عقل بھی سکیتے ہیں بلے پدا ہوں استن انچوشن کہ there is always room for improvement تو بگن دے عقل سکے کے انگت استن گنجائش ہستے ہیں تو منی ایک عرض و گزارش ہے گرسرا کہ اگر بود کائیں عمرہ گن تو گوڑا کم کے عقل ہم بسک اوگن کسے یک کی گپ پہ کرتے ہیں گپنی سنچو باور مکن ہو ہر جگہ استے مرو پدا یک بیانی ہے جوڑ مکان محنت والا سنگتا محنت وارا گدرو شجن جی سنگت آزاد تو گپ تو پر بڑے غلام بارو سلامت بات ہے ما نظر ما چھی گپ بے کے نہ بلے خیر ما مالا جان بس جان نہ ما گوشا مالا منی نام بھی کہتے ہیں تر خبر ہے منی نام چیا کرے گا ما شمے کو منندے گے ہمیں اس پیسا ما ایرانا ہمارو چے ما دیوانے شما ارکو تگا شما ما شما وتی ما لائٹ موڈا وتی ما مسخرہ یا برکنے گئے تھے ما نا ما نگرانی پلانی پتا تو شما چندہ نکنے گئے ما کو چندہ ہوا کہ عبدالستار عیدی ہے کو تھا ما عبدالستار عیدی نہیں تو نظر ہے کہ مارا خبر ہے کہ گوادر سیلابات کا مارا خبر ہے کہ مخلوق ہوتا بس کی مارا درو چیز خبر ہے تو نظر ہے بلکہ میں پیسہ رہا تھا تو نیمو برندہ اس پیسہ میں انچو زر رہا تھا میں انچو جی کو تھا ماہی کنا ماہ کنا مردم لاتے مردم نہ گوشی خاموشی ہوئی کار رکھا تو منا نہ جانے کہ منی نیم خاندان گوادر نشتا کہ من پوچھتا ہے ایک چیز زر رہا دیا چیرا رہ دیا لیکن تو نہیں گوشے شمار نشتا کہ مسخرہ ہی کنے اور منو غلطیاں پر نکو تو شتے پتا ماں دیکھے ٹاپک تو دیکھے ٹاپک پتا گوشی شما درو ہمیشہ ما شما بارے گپ نگا ما شمارا نظارہ بلے شما درو منافق ہے شما نظارہ نہیں تو منا ایک باری گوشی تو شما ما ترا نظارہ پتا شما تو گرا تو منا نظارہ تو چو شما منافق کیا کہ تو منا پجا نہیں آ رہے نمنا باقی مردمانی سرپتی بھی ایک دیگر وڑتے کہ منو یار بس خارے مردمی منا منا چی اپو نی من ایرانی سے تو بھی انچو سے نی منو خلاص عہد کو تو نی من بھئی کلمہ عبداللہ شمیس پیسا نندہ آما جا کے مدید پلانی اس پیسا کو منی جند وہ نرو بھی اس پیسا منا کار نیستے انی بھی بس کم ہوش میں گپا گوشدار پتا میں اگر ٹاپک چینج بھی تے گوڑا ما آوارا اگر ہمیں ٹاپک کر لگے گوڑا ما یار منا معاف کرے منی جند روتے گوڑا منی کرے دیکھے کارے بکنتے سلامت بات شما درو منت وارا تی آزاد جان منیالا یک اچھی سٹیٹمنٹ یتکگا گوشگے کا یدانچی گروپ پہ جوڑ پیتا میں سرا ٹیک کا ما دلاگو ما کسانی لیب کو تا گروپ جوڑ کو تا انی میں ٹیم کو جے ما گروپ پہ بنے نہیں ایک دومی گونا میں اس پہ ہمیشہ یار آزاد جان تو کائے منتا بری کوست کنا دیوان وشتر بھی توے گدروشیے ہمیشہ ما سنگت ہے تا شمشی یار ہمارا اسپیس شو نبی گروپ پہ جوڑ کو کہ لنک آؤ دا دیم دیں درائی سنگت کہاں آوار بیاں گما برل ما نزانے نی ایدی ستاریں بری دومی نامی بری چیئے من نزانے نی خیر سمولیں بری چیئے غلام جان تو گب جان اسپیس صحیح کی سنگت sangat minat wara ke space mani ge और उम्मीद हम दारूं के बना कसे इंटरप्ट ना काम हो जाएगा अंचु के मां कसे ना को अव्वल तो से वाजा आशमा कपेजा सियासी हवाले सरा के किसी सियासी से इख्तलाफ दारी को गो बीएनए से बाजे अच्छे पॉलिसी हस्ता हूँ और आया ये हम गो के अमा वादा के माँ या समिया एकदम अवती गप्पा के ना माँ व समिया ऐसे गुशों के समीनाते मुखालिफ बितगे और माँ से ईरान खिलाफ हम गप जतगों और स्टैंड दाश्तगों हाँ मदरूग बस तगों बकुल आशमेगा के मदरूग बस्ता या माचिज को तगों बहरल आया ये एक हद तक से पर्सनल सतवाट अटैक हमको ये
ये पर्सनल अटैक ये सियासी अमल है नया मनी हम सियासी स्टैंड सरा क्वेश्चन बुकते हूँ बाबा आती सियासी स्टैंड आवदा अस्ता गो और इदाती तंजीम से ये कंडक्ट इशिया तो चूं वाजे कनो ये एक चीज अस्ता भले इशिया चेंगा म बोर चस्बा मा वाजे कदोकाट आइए उम्र आइए पूरे जद्दोजहद के बारे में माँ कमो चमचांग दे हूँ कि वाजा बाज भले से एक बंदी जता वती सियासी ये सियासी पेड़ा था कि बलूच कुमी जोंजे था से अस्तगुं इदा सियासत और सियासी तरबियत क्वेश्चन मार्क बना आइए खातरा के वादे के सियासी जेड़ा के चस्तबा और इदा सियासी जेड़ा चस्त के बुत्ता और आ एक दुश्मन हवाले सरा के ईरान गोशिक भी तो गुड़ा इदा सियासी राशून माँ सियासी राशून सरपतबा आशमारा वजह आशमारा अगर सियासी राशून गुड़ा अच्छी जद्दोजहद भी वो ये बड़े एक्सपीरियंस्ड और अमली जो राशून बा आज से जद्दोजहद कने इदारा जोड़ करने गए कि अंचे इदारा बेबा कि औदा कौमी गल एक जगह बिनिंदा और ये जो तजाद अस्ता इशा से दीम रोगान चे पेश इशान दारक भी गो हलास करने भी गो और एक पॉलिसी हम अमा प्लेटफॉर्म चे देख भी गो आ कौमी पॉलिसी दुरुशमा भी गो भले बदबख्ती मुसलसल यकरन देना हिदा बिल्कुल ब्रास मुमताज़ा बिल्कुल गलत बयानी को कि आया गोश नदाश्ता आशमरा बीएनए में बाबता या एक्सवाइजेड कसी बाबता वजह आशमा बाजे रंदा हमें स्पेसन तहा बीएनए मरा हेर जता और मन हमें स्पेस तहा बाजे रंदा गुश्ता हो कि बीएनए में बाजे संगत अस्ता कि आइए पॉलिसी गो से या आइए ऐसे आइए नजरिया आइए सोच आइए फिक्र गो समी नाते गुना नया नेदा गप अतका जी ऐसे के प्रेस कॉन्फ्रेंस भी था जी प्रेस कॉन्फ्रेंस तो वह सही है मन्नत को कि यार बीएनए में सरो का ईरान ने और अफगानिस्तान ने बाबत एक गप्पे जता सही है मना गुड़ा वोगोश गुदा अफगानिस्तान हम एक काबजे गुड़ा चेमा अफगानिस्तान ने बाबता भी हमारा स्टैंडा एर बिकने को कि माँ ये गप्पा अगर बिकना गुड़ा चे बनी गोता कि बाबा तो वस्ते अफगानिस्तान पर्चा नगुशु मगर ये स्टैंड ये एर बिकना और मैं ये गुड़ा स्टैंड एर बिकना बाबा तो सऊदी अरब पर्चा एर मखने को चे भी था इदा मैं कदी गप नचता को सऊदी अरब नाम कदी नगता को था भले मरुचि में ये खातर गिर गया कि माँ जना कुजाम नीमगा भरगे दांसता गैर दांसता शुमा अमिकर से स्पेसानी वती रिकॉर्ड एर बिकनता इस्लाम तो का बहुत जबरदस्त चीज़ के हर अमले दारू मदार नियत सरा बिगो मनी नियत कसीरा हेर जन गने मनी मामलात मुमताज ब्राते बारे आ कौमी मामलाते गुना से जुड़ते के मामला तसंगो मा बुर्जा से शेयर को तगो बिचारता के इसी ब्रात से कुजा उछता तगो कई गुना उछता तगो ये सबूत मा उसे सबूत ना कुड़ा ये अस्ते को और दुमी का मुमताज दा ये गुशु के अखलाकांचे हटकर ये गप नचता पर दुमी सा हम यक्के सहायता दुमी गप ये हम कहूँ के माजाद हैं और पता एक बाज से अंचे नबित के गप एक को तो के अंचो तो शुद्ध के अंचो मन रवा माँ कह रहा जाता कसे गवाही दात को कहाँ दा स्पेसता या शुमा रिकॉर्ड को था एक रिकॉर्ड था अंचे असुं के गुलामा जायदा तगो अमोदा के मुमताज गुशुओं की एक पोजे नप्रोशता एक चीज़ नप्रोशता बाबू माँ चे कुता चे नकुता वो माँ सही महरब सही ये लंको का जो तो चस्कन गए वो सैल लंको ती पुछते हैं तई निम गया वत तो वती गुना जो स्पे कहूँ वजह मायदा तरह ये नौशों के तो चे कुता चे नकुता को भले चीज़ निबश्त बे गया इदा
برات گدروشیا ما کل لمبا چوڑا سے نکنو ما واجہ آشم کو آج واشا آشم کتوکاٹا مائے کہ آئیدار نمکا سے مخلوقہ ببا تو جوانے نہ کہ اسپیس یا سوشل میڈیا تھا وعدے کے تو تنقید بنانے تو when you start testing a limits تو limits end of the limits you receive the consequences definitely there are always consequences for our action Newton ऐसे barrel eda ma bras gedroshia gapakna ke prat gedroshia gushun ke ma se yaknim gushun ke ما عمرے انچے قصاص تحت کگا کہ ما دا بلکہ امپروومنٹ نظیر ہوں گو بہرحال مرا رشی مطلب بعض جوانی وڑا زاں اور دومی صاحب یہ گوشی گو بالکل ممتاز وڑا کہ نوٹس زیرگے خاطرہ مردوں میں اٹینشن ہمیں زیرگے خاطرہ مردوں نے اٹینشن سے اچیو کرنے کے خاطرہ یکنیم کے گوشی کہ بیوقوف ہے اور سیدھا ہے سادہ مردوں میں دومی کا اٹینشن بیچار تو چھ گوشی لوٹے وجہ تو کنفیوز ہے وقت تو پہلا وقت ہوتا ہے وتی الفاظ سیدھا بکا رندہ منی بارے گپ بکا گو عمودہ کے تو بعض سیدھا اور تشکیل گپ جانے گو تشکیل گپ اور چی ماگوش اشتگتا من بالکل تو یہ گپ پہ بالکل صحیح گو یہ گیا کہ من سے تو ایک میں سوشل میڈیا تو ایک نام گے گو او دا من بیتگا تی بارے تو چی ایک نام گتگا 6 سال پیش منع دا سے اسپیسا مرچی استا منع تقریبا 1 سال وہ چیزیں ماں بھی گوں کہ میں اسپیس تا یا ٹویٹر ماں سے اسپیس تا پیدا گیا بلے ٹویٹر اکاؤنٹ منی باس کو آنے نہیں اسپیس تا واقعی منع سالے وہ چیزیں ماں بھی گوں 6 سال پیش چی بھی تگو ماں 6 سال پیش نہ رواں بلے چیزیں روچ واد پیشر عبداللہ سے اسپیس تا ماں براسنی بازی چیز مدستوں یا گوارے بارے گوارا سبجیکٹ بنانے گوارا یہ رہیر جانے گوارا میں پہ مہانی عبداللہ آوت اور عبداللہ اور راج دوست کہ رویہ کو کہ برو تو وطی اس پس برو بجانگو اور یہ گوشے کہ تو سیاسی مردم نے زانت نے اس کو یار یہ سیاسی اور زانت ماں گپے وشن براسن ادا ماں سے یہ وعدے یہ گپ کن گپے کہ تی مردم تا سیاسی زانت نیستگو یا زانتی بالکل نیستگو تو وطرما سپریئر بنانے گا بیگو مردمان وط میں ہیر جن گا بیگو یک نیم گا گوشے میں ادرو یک کے بلوچے اور کسے مانا چگا کسے نظام چیزے یہ مارا گائیڈ کرنے لوٹی گو بلے نا میں کار چیئے ریکارڈ بکا مردمان ہیر بجا نیت ماں میں گو نا اسلام تو بس خوبصورتی چیزے کہ انما الاعمال بالنیت تو ہر عمل دارو مدر نیت سراستو کو تو یہ جگہ نیت ماں وتی میں نیت سے راج قومی کے معاملہ تسا آئیے سر میں چمشانگ بکن کو مارا پتہ ہی نہیں سکوں کہ راج قومی گونا چھ گو زگے ہوتا میں آبادی پہل تھا اسکٹٹ ہے میں قومی گل الگ الگ ہاں میں قومی راشن الگ الگ نیمگا سے بارہ تو وتی یک نیمگا یہ معاملہ تستا ادا میں ماں بطور باس کیا یا بطور بلوچ قوم فرزند ماں چیکن گے یار ماں وتی گوارا ہیر جن گے ماں وتی زانتا پجر گے جی سی آئی ڈی پچکو مطلب ماں سنگت سی آئی ڈی پچکو سی آئی ڈی دیتا انڈین مووی فلم میں ڈرامہ ایک سیریز چلا گا بر میں سی آئی ڈی وغیرہ نہ جانا آدو باز بلین چیزیں تو اگر نام اگر کہ سی آئی ڈی ہے بہرحال ماں یہ جان گیا کہ ابجن یہ وڑے عمل مارا ایک جگہ نبا مارا عملی صورت تو کا انچے کارکن لوٹی گوں کہ انچے میں راج کمار فائدہ بھی گوں بطور میں مادرو مانشت کے نا میں درو جو ساریہ گو کہ میں راجی گل یا راجی گلے مینا سے یا کوئی بھی انچے گلے کہ انچے کار کا وڑا ایشو سے ادارہ بیگ لوٹا نا
डिस्कशन होता बेगलुट्टी को इदा पॉइंट स्कोरिंग कने ये हीर जनेगे तरह जगह न पागो तरह बर्बाद कया बतौर बलूचेगा मिन्नत वाला ब्रास मिन्नत वाला जी या जरूर तो एक मिनट मना गप्पी अरे सी मैंने मना हादी गप्पिया मन लूठा गुलाम जिसका ना गुलाम गुश्गे के तो ग्वारा गुश्ता दर सियासी जानते ने मन वत हमें स्पेसानी तात का मा वतारा 0 नंबर दाता मा हमें भी संगठन दी मा हमें गुश्ता के मनी जिंदा जानती ने ना मा सियासती गुदा ना मा सियासती जाना मन स्पेसा ना कहा मन चीजें सिक्का चीजें दरबरा संगत सोरशी ओदगी या मस्त बरी ये अच्छी बुक्कानी मतलब हवाला देंती माशा बरी डीएम कना के यार मन इसी बुक के ना बेटा मन बुआना ने चरा इसी तो अच्छी लगता अच्छी हस्ते भले ma i nagoshigya ke gwara सियासी जांत ने इसते ग्वारा में ई गुशिया के अब्दुल्ला ताओ जान अगर Abdullah Jan, agar tu mana aye tara nagost aye mana gost gapas man ko ta umawati gapas raste statement ke data mashi se ostata gan ठीक है ना ये मा gapas man बिल्कुल जाता मा गुश वो ये gapas ma ostata gan के aye तो का सियासी उसने इल्मी हेच वर्ड उसने शऊर जानत नहीं इसने मैं गप को तगा मैं gapas ostata gan यार ना तो गिरे बरल ना तो मनियला मत आदि गुना रे वश्तरे पद मुमताज कर रहे आदि है बेले हाँ आदि जन तो आपका जी संगत हादी हादी मैंने कहा नहीं गट्टे हादी बल्कि मारे एक जमाना याद का कुछ फैक्ट्रियां पचका में वो चीजें अवगड़ गप्पे जनगा तो गुलाम सारी है कांची आओ हम तो तो गप का पद आजाद बरो मैंने थोड़ा बजरजन هذه संगतानी नु شوية spacing ما نلوتن के वही दफा गप्पी दरबे बले बड़ा बड़ा ई माखा मर्द यार तू सक्की बिया पे मर्द चुना हा यार तू माखा यार तू माखा यार मेरे समय खातिर हूँ मैंने सक्की मनी शैतानों सक खराब हो गए इसी तरह बिल वो शैतान का बस का मतलब वाजा रमजान है अरे वाजा रमजान है बचा सबूती आवडता सबूत ची एक अक्सी और आ अक्सी तो का बल्कि मदान के नवाब को जामे हम वो भले आवडते की आवती बना ये चीजें साबित करने गए मतलब तुरबते डीसी दफ्तर एक अक्सी चूं ये चीजें साबित kan के खुजा मर्दुम चिच्चो हद्दा तक राजदोस्त और राज दुश्मनी माँ सारिया हम अमी गपजा के मुल्का जिंदग हुए निंदगे हम लगती कीमत तक की अदा करना कहाँ मना संगति हस्ते चुनाहा सियासी वर्करी भले गुमनामी सियासी वर्करी जो शोबाजी उसी चीज में वड़ी नाखा मावा मतलब इशन के हर वक्त काई हमदा स्पेस आइन तो का शो कने अच्छी चीज नाखा खामोशी आगो कारी न कारी कने गाय उड़ा संगत इमारत बुतका आये रामी खतरा महसूस बु के मनी वास्ता हालत जो न अदरत शो इमारत यूर पे ट्राई न को मैं एक रंदी जोस्त को मंगो तो ट्राई बेकन धरा इमारत तो हंगा सेफ न है बुशियर माँ जाना की इमारत में सेफ ना बले माँ माती हा पिति वफात बुत्ते वजगे मना माती हा दूसरे गुहार हा यक्को दो कस्तरी इमरात हा आन जिम्मेदारी मनी सरा हा माँ अगर बुरुआ कैंप या यूरोपा बेकपा और इंतजार अब्बां के कदी मन लेना बूझता हूँ मनी जिंदा बरगरी रसी के मवती जिंदे लापा पोर बेकना ये माँ तो ये गुहार ये ब्रात ये खुजा रहा ये गप्पा हो चरे रास्तुशी खैर जिसे वक्त नेश्ता मदा इमारत मजदूरी मजदूरी को कमजोर कुमार रुकी जामा को तो शो मुल्का के माँ मुल्का कारवारी करा दुकान मुक्कानी चीजें अच्छी सब किताबी कुते चीजें वक्त बाद फदा इमारत शो ये चिंबा के मुल्का
یہ ٹیم با وتی رابطی گوما کٹ کو تگتا ماں ہوں کوشش نہ کو کہ میں رابطی بکنا وقتی کہ پدا دوبارہ اماراتات کو منا حالے والی کتے ہو میں اسی کہ میں واپس اماراتات کرنا منگو تو پچ ننشتگے تو ہمودا دکان مکان ہوتی پچ کو تگا چلا گا بتگا تائی کہتے ہیں لاپ درت کگا ای مزدوریہ کہ تو امارات کنا ایک اچھے ذرے تر ہمودا رستگا گوشی یار او دا نندک بیا پیر او دا ترا ہمک منٹے سرا وسر بیزتی محسوس بھی ترا ہنچو لگی کہ منٹ سرا یکی تین عزت نفست تار کنگانی ایک عام مردمی نا کہتے ہیں ایک اپا بجنم پدا بازی مردم خوش فہمی شکار من کہ ماں قوائی دھمکی دیا گا بلے ہرچی کے قبائلی کسانو کی ٹھاٹ باتی ہستے کسانو کی آئی ارا مطلب سوسائٹی تو کا اگر آئی گونڈو کی پجارے ہستے اولی ٹارگیٹنگ ہمیں حادثہ تو کا کہ ماں کمو کی سارتر نام کے محمد اکرم اشیا براتے ہے کستر اشیا چے پنجگور مردم تقریباً کے زانن تے عبدالغفار نام تے اے شریف مردم بز کرا کسی کارا کارنے وتی کستے کاروباری دکانی حساب کتابی انچین چیزی چلانے گا بتا وسر یک روچی بھئی آئی چست کو بو ایک اپے گواہ پنجگور مردم حق کے ہستے ہیں ایک اپے گواہی دان عبدالغفار نام تے عبدالغفار شمبیزئی انو بی این پی مینگل آئیں اور بی این پی مینگلے کہتے ہیں پنجگور ضلع میں خلا صادریں بورتش وجہ شیرا پیریں کماشی مرد دی نوجوانی نئی اس میں ترشی مرد دی بورت ما یہ کپے کستا مودا لٹو کوٹو بگر بدارش کو تو دنیا زارش گپتاں یلشدہ یہ بز کا پدا ہوتی کاروبارا ہمیں سستویرم شروع ہو کڑا دو مرندہ پدا چستش کو سالی کپیا بعد پدا چستش کو برتش پدا چستش کو برتش پدا انچو مائی کپیا داشت جواب لٹ کوٹ بگر بدار پدا لکن زارش گپتو پدا یلشدہ اور ایک رندی من دیگو دو چار کا من جوست کو کہ انگو انچو ترا ایسورا گاندی ایلان گوشی منا ایشان برتا من ہمیں گوشتگش کہ تو کوئی مردمانی مطلب بابا مانا وہ کوئی مردمان کارنے مان کہتے ہیں داو کی چوکانی وسر لاپی کشگا ہے شما خیر شما وسر مانا زلیل کو تھا کچھ تم ایک رہ کہ سلام علیک نہ کنے اور تو اتارا کہتے کہ جانبدار داشتا وڑا تو ہما ہنی مردمے و ہما ہنی کہتے ہیں ہم پکرے نو او دا سچویشن ای وڑائیں کہ ایک مردمی نشتا وتی چوکاں لاپ دے گئیں بل آئی ارہم ہمیں وڑا ٹارچر کنا مطلب بلوچستان ہے سیاست چوکا نواب خیر بخش مری ہے ایک اسٹیٹسی وتی ہستے آئی ارہ منی خیالہ بلوچستان ہے سیاست بازی مردم پیغمبر گوشی بازی مردم فاؤنڈر گوشی بازی مردم قبلہ گوشی آئی ایک اسٹیٹمنٹ سکا مشہور ہیں کہ روچا عام مردم وڑا وہ شفا دشمن سرا قہر برسانی قہر بریج عام مردم کھائیں یہ سوال ہے عام مردم ہمائیں کہ حجارگ نبی عام مردم کی زندہ آباد و مرد آباد کا عام مردمی نہیں منی کا پہ مقصد یہ نہیں کہ فرض کا نواب شفا سرمچاری نہ کہاں بھلے عام مردمی یہ وڑا نشتا اگاں کسی کرا چوشیں ایویڈنسی ہستے کہ آیا یکروچی تربتا یاسر بحرام ریلی کشی اوتمان ریلی کشی ظہور بلیدی کس نے ریلی کشی
ریلی کشک تو دورنگ اپی اوڑے ریلی ہے کہ ہواربو اگے چھنے ایویڈنس آورت کتکن کیا چھنے ریلی ہے ہوار بوتا آئی بار بوتا ادا مسئلہ نواب نہیں، مسئلہ منع یہ واسطہ کہ ماں شروعاتا ادا گشتگا کہ شما مخلوق کے ما تکے تو جانو اشا منع زینوی جوانی چیز نہ اسے گواہ بزگ تو ہستے راج دوست ہستے آدھے کی سنگت میں یاد نہ بن کہ ہم دا موجود بتگا نہ بتگا بلے شما دوئیں من شرری سر یادیں کہ ہم گون تھے موجود تھے ہمیں گپے پشتا مہابھارت شروع ہو یک زمانے کی تاجی کے استن پیرن پہ ہر روز سرحال تو کھایا ہر روز سرحال تو کھایا ہمیں غلام کہ سیاسی فلانا و فلانا و ادھگیر وادگیر بکواس کا ہمیں مرد کستے ہر رو غلام سرحال سر گپ کی بوگا بتا چکرنتا ہوتا تاج سر داتگی آتی میں ممتاز ٹاپک نہ ممتاز ٹاپک ہمارے سے شروع ہو کہ آئی گو ای جوانی چیز نہ شو مردمانی پیتان چنڈینے شو مردمانی جنان چنڈینے شو مردمانی ماتان چنڈینے تو ای کچھ ہم سیاسی طریقہ ہوں اسی پوچھتا نو پدا گوڑا سرحال ممتاز بو تاج کو جا شو من رانا تاج پوکا گار بو نو کے شکاری رسے مخلوق کے ٹیم پاس شروع بو نو ہمیں چیئے تو کا کہ معاشمان اشتغل پائیں انو ٹویٹ سنگتان ڈیلیٹ کتا بینو ہم دا مطلب آئی فرسٹریشن لیولا مردم بچاری کہ ہم دا پوٹوی پین کتا دی مطلب تو چی ہمیں سرفت بے کہ ماں گپا پریشرائز ماں بلکہ یا کہ تو یک مردمی یارا ہما صحابہ کے تو لوٹے تو ثابت کنے چھو نبی تئی گوشگا ادا ہیچ چیز جوڑ نبی چونکہ راجدوت ساری ہے تنظیم ہستا ادارہ ہستا اما تنظیم ہما ادارہ ہم دا گراؤنڈ سارا موجود ہے بعضی چیزاں چتو چما شتر زانا ادا تو اگر کھائے ایک آرہ کنے اشیا سجی مخلوق محسوس کن کہ تو پرچہ کنا گئے او ای سجین پوشتن مرچی مشورے کو اندی سیکرٹی گشانگو ای سجین چیزانی پوشتا نہ سمیع نہ غلام نہ کستے دیگری ای سجین چیزانی پوشتا نبی ہیں نبی بخش نامے نے ہستے امریکہ نشتا کستے بی این میں ایک زمانے گیا سینٹرل کمیٹی ممبری بودتا نوشی وجہ ہوں مشورہ گشانگو وجہ اسے کہ اس شک دروگ بندی ناجائز بے انتہا دروگ بندی وہی گپا بی این میں اچھی کے مطلب لیڈرشپ لیول سینئر سنگت ہستا درو یہ چیزیں سر پدا اسی بستا درو کہ ماں کستے اسٹیٹ ڈپارٹمنٹ آگو رابطہ آیا ماں کانگریس مین آگو رابطہ آیا ماں کستے سینیٹر آگو رابطہ آیا بلوچ واسطہ کستے بعض چیز چوش ہوا فلان یہ دیگر وادگر اور بھی ان میں سنگتا ہمیں ڈیسائیڈ کتا کہ واجہ نبی و سفارتکاری کتا گوڑا بیائی کستے مطلب سیاسی حوالہ پارٹی لیولا یہ مسئلہ دیما برے گوڑا پارٹیا کہہ رہا حمل حیدرہ رہا تھا کہ تو برو کہ نبی او دبازے ماحول تیار کتا تو برو ہمیں کستے ماحولا سیاسی حوالہ اون بھی کم بزوری حمل حیدر ٹکٹ کتشتا امریکہ کے شتا ہمیں گپی سے تبھی منع پارٹی رہا تھا کہ تو برو نبی در گفتگی مردمانی کو ملاقات بھی کہاں اور ادارتی شکل نو کارا دیما بریں ساریت تو ذاتی طور پر کتا یہ چارتا پو ماو چوک تے دروگ بند کا بودتا نو پدل سیریسات کا نشتا کی بیا مردمانی کو مل نہ رہی اسی کہتے ہیں بڑی مرچی باندھا لاسٹا کہتے ہیں ہم حیدری کے ذات کا گشتگی کہ بابا ایشانی گوما منگاب جتا گو یہ مردم گشاں ماں بغیر ترا دیں دے کسی گوما حال احوال نکنے محمد حیدر زانتا کہ کلام جتا کہ کرو ادنی
دروغ بندگانی شیچ وقت میں کرے دروغ وستا نو کہتے مطلب اشن کے عملے در واپس آگا ساری عملے در ایک روچے ہمیں تنبا کنو عملے در انتظار ہیں کہ بزمن اپوائنٹمنٹ تھی تہینی تو سجن کانگریس میں نا یک جا کن تو مرون پریزنٹیشن ہی دیا گوڑا ہو جائے شی کہتے بورتا حسین حقانی یہ کہہ رہا حسین حقانی ریسٹورانٹ ہے تو وہ دا گورو حسین حقانی ہم وہ دا مکست جنگا یارکا شو ملتی کام گوڑا شی زورتا شتا حسین حقانی یہ کہہ رہا حسین حقانی ابھی 4 گھنٹہ ماری تا انتظار پر ماتا نو کہتے ملتا گوڑا گوڑا عمل ادھر واپس اتکا بیے نمے کہتے سنگتانا حال داتا کہ بابا اسی یا کہتے کرود نہیں اسی دنیا دروگ بستا گا حشکا منی رائی در کتا ٹکٹ ازار زوال کنا انتگا ایگا پاچی نبی کا مبتا سائیڈ نو سائیڈ بو کے وجہ چی اسی کہتے ٹارگیٹ کتا ہوتی عمل ادھر شما اگر کہتے کمو نوٹ بکنے عمل ادھری مخالف ای گروپ سخت زیادہ ہستے و مخالفت وجہ ہمیشن آروچا من اشتغا اسپیسی توکا بلنو اسپیس ہنچینی کہ ما اسپیکر شوت نکنانا گوشی کے بلوچ نیشنل فرنٹ جوڑ کنوک مم بتگا ہم دا اسپیسی توکا گوشتی نو ما ہو کل لاہور والا قوت وانگائیں کہ اللہ ما یہ اسپیسا برزا شوت نکنا اسپیکرا دیکھیں ما شتگتا من شیرا شر وڑیا ششتتا پدا تگا پدا چیچی سامی گواہ ہیں پدا گپ ہما روبا ہے بونا دوسری روبا ہے کہ منی کہتے شاید میں ڈوم میں سامی ہوتی شاید کو سامی کا غلام شاید غلام کا سمیہ شاید سمی کا نبی شاید نبی کا سمیہ شاید یہ ہمیں بڑا چلا گا آ مرد کے زالے نامے گرے کے پشتا ریزن چیئے شمیں خیالا ریزن صرف اور صرف ہم یقین پرسنل انیمیٹی ایک ٹاکسکی مردمہ سکی بے انتہائی اور کہتے ہیں شانی کہہ رہا دیکھے روزگار لی یہ سجی روچا نندہ ہمیں وڑیں کار کنا بلے یہ گپا مشورہ گوشانگو ہاں مرد کے جو بری بری شریفہ نندی اصل فساد جڑ ہمائیں پدا ہنچین دروگ بندی مردی ہنچین دروگ بندی مردی دروگ بندہ مطلب ہنچین بے سر و بے پادیں آروچا نو کلیم کرنے گئے کہ میں نے کہا سجن پیپر ورک ہستن بلوچ نیشنل فرنٹ تے بنائے نگے آ ٹائما توگم گوشے من بی ایس او نمگا چی رستا بی ایس او چیئرمین کی بشیر زیب بو بے منی دیما بنندی بگوشی بلوچستان یونیورسٹی گیٹ ہے دفعے ہما اوٹلوک ونڈو کی چائی اوٹلوک کیا ہما شاید ہیں کہ ای واجہ سنگت سنائی کے استین لابیا ہے یعنی لابی کپت بشیر زیب چیئرمین بو ایشان کے استے بشیر زیبا گشت زیادہ بے من دیما بنندی بگوشی منی دیما گوشتگی کہ بی ایس او بشیر نو بزوری ہوتی چلان جاگہ بکن منو اگا پا ادا گوشت نہ کنا ہمیشی گوشتا منی دیما اور پتا گوشی منا کسی بی ایس او آزاد ہے ذمہ داری داتا کہ بلوچ نیشنل فرنٹ کی چیزیں دیما بگرن ترا آٹیم با سیڈ کو تگا تو تکس وعدے جوست نہ کو اور یک روچی چیزیں اقراری ہم کو ما ثبوتج مهم میں کستن بابتا گپ جا منظر اگر اسپیس کے موجود ہے ہما اسپیس دوکا واتی گپ پی جا کہ وجہ آ زمانگا کہ ثبوتج مهم بودتا ما و سیڈ بودتا کہ ما و کار نہ داشتا آتیم با ممتازی زندگی اشتر ایکٹیو بودتا گا منظر ای سنگتن توکا کہ دا مرچی نشتا گا کہ موجود ہے آروچا بلے یہ گپی وجہ اور پدا دومی کشتے ہیں کل اردو آ رہے دومی سانسا پدا اسی منا ہوا جا بلوچ نیشنل فرنٹ چیزیں دیما برگی ذمہ داری گم بودتا من کے رسلیں پیپر ورک ہستا پلانی شاہدیں پدا نو ای کشتے مطلب شانی طریقہ کار طریقہ واردات جن ہمیشہ حملہ کشتے طرح ایکسپوز کو تو انہوں ہر چی دیوانا بند حملہ زابد ہے حملی کشتے ہیں ہر سیادی وارسی جالی برزی ہر چی ہے ہچ مبخش سمیری زد گوما چی ہوتا سمیر ہمیں واسطہ سمیر حملی واسطہ ہوتا ہے پدا مطلب یقین لابی مردمہ یقین کشتے تنظیم مردمہ مرید نام گفتا
کہتے ہیں اشانی نزدیک کا یہ اکھیں لابی ہیں پانگو واسطہ تاج وزکر پیت سرحالن توکا یا او بولیدہ چی ہر چی انفرمیشن ایک درکے آئی درکنو ہمیشن کی پرچہ وقت بولیدہ نشتا بولیدہ مردمی سمی بولیدہ بابتا نزا سمی پسینی بابتا نزا بولیدہ بابتا دوریں گپے نو تاجی پیتے کہتے برو اکسی بکاش پلانی بکان چوش بکان ہاں بکان پدا کہتے ہیں آئیا جتے سکواڑی بکان اڑے پیرے مردے وزک لٹے سراہن چون دیتے سکواڑی بکان یہ وات شت نہ کرا بلے ہمیں اس پیسن تو کا دوستی مردمان دیما تاج کہتے ہیں سرحال بتا زد ہما یقین بتا کہ منی دروگ ایکسپوز بتا باید ہمشہ عمل بیت کے منی چارین دروگا نہیں پوچھتا تھا کہ چار دروگ بےبستے ہوں کہ وہ بھائی سمیہ و امریکہ سجن اسٹیبلشمنٹ گونی وائٹ ہاؤس سمیہ دستائیں کہ یہ نبی دستائیں یک مردمی یار انگلش نظر سفارتکاری چی کہاں یہ ہمیں سمی یک روچے کسے بلوچ ایگزیتی کمیٹی والا یک چی وانگا ہے من ویڈیو چمکا پتہ بشام داتا بلوچ پولیٹیکل ایکٹیویسٹ پلانی بلوچ ہمیں میسج موبائل اسکرین لکھتا چارگا ہی وانگا ہمیں وانگا زانگا نہیں اور ماں دلا گلیں کہ امریکہ پہ میں سفارتکاری کرنا گئے مطلب ای میں لیول ہے ایجوکیشنلی مردے کہتے ہیں بی اے کلیئر نہیں بی اے ہی نہ کتا او جا بیا بلا بلا یار بی اے کلیئر نہیں تو کلیئر نہیں تو ماؤس بی اے کلیئر فهمت بیار کلیئر نہیں قسم ہے اشفاق توی نظانے بی اے نہ کتا یک مردم یہ ایجوکیشنل کوالیفیکیشن بی اے سمپل بی اے مبی وہ بے کہتے ہیں اچھے بلا بلائیں بکواس بکا بلے ماں ہوں مارا ہوں لعنت ہے کہ ماں پتہ ہمیشہ نہیں گومن اشتفادت کبھی نا میں کوشش ہمیں بتا کہ ماں یہ دیوانانی توکا یہ بڑے ماحول کے جوڑ بتا ہمیں ماحولا جوڑ بوگا چھے بیداری اولی سرا چھے وقتی کہ یہ جنو مردو زالو پیتو ماتو یہ بڑے ڈسکشن کی شروع بتا بلکہ بعضی سنگت یہ گپا گوگومن تھپاک کا کہ ماں واحدی مردم تک کہ منشی خلافہ اسٹینڈ زو حالانکہ ماں باید گل بوتے نا کہ منی مخالفہ نہیں خلافہ گپو ہوگا ہے نا پرس کرو لازم مردم گوشی کہ بی این میں مخالفیاں گوڑا پرس کا بی این میں خلافہ ہر چی کی بوگا بھی ماں یہ اپریشیٹ کرنا اچھوش نہیں بلی کہتے ہیں منی وطی ذاتی اختلافات ہستا بلے آ اختلافات من پرسنل انیمیٹی نیمگا باید ہمشی مبرم اگر من اخلاقی اسٹینڈری ہاں ایشان کی بورتا منگوش و غلط کنگا ہے غلطی ہے کہتے ہیں نتیجہ ادرت کے تپنگانی دین پتہ گو من بوتا خیر میں باز پتاری کو ببخشے اور ایشانی کہتے ہیں طریقہ کار ہمشے کہ ایشان وطی اسپیسانی توکا چی مدیے گراؤنڈ مدیے پلیٹ فارم مدیے سرحالی ایر بھی بڑا مردمانہ منگا نا شما بازی سنگت بلکہ بودتا منی اسپیسا نشتگتے ہما اوارڈ کنگی ہیں صرف سرحال سر گپیں دیکھیں گپ نہیں تو دو روچائی وڑ بکن سیمی روچائی ون نہیں آیا پچھے سرحالی جپو نہیں موشر گون نہیں کہ سرحال انسر گپ بکنا ایشانی سرحال ہمشیں کہ یکی ماتے نامہ بگیر یکی پتے نامہ بگیر یکی جنین نامہ بگیر یکی گوارے نامہ بگیر ایشانی کسی سرحال ہمیشہ ایشانی سیاسی ڈسکشن ہمیشہ پرچہ ایشانی سیاسی قد ہمیشہ شما ای وڑ بکنے ای کسی وقت ہوتی موتا میرا دومی وقت بری بری اسپیس جنا میں شوکوی وڑا وقت لوڈ کنا وقت لائن ایشانی اسپیسا مروے من کہ گلاب اسپیس جا ہر رو آوا کا پلانی تو بیا اسپیکر پلانی تو بیا اسپیکر بس کس اسپیکر نہ رو جالت پنچش مردم نشتا یہ بس کرے للک درت کا اچھو آوا پریادا کہ خدای نام ہے بیا اسپیکر کس اسپیکر نہ رو ہمیں وڑ بکنے وطی اما شوکوی وڑا لوڈ کنا کو لائنے کے موڑا با اسپیس نہیں مروے من چارم بارین چون ایک اس نے اسپیس خراب کنا بلے ماں وات چیزی حد داتا شنی یہ چیز کمک کو تگا کہ ماں شنی اسپیسن شتا گی شنی اسپیسن گپ جتا اور شنی اسپیسن باہر بودتا گی شانا وطی اسپیسن منو ما چیزیں بارا نوٹا گپ کنا
باقی بلا یار آئی شر نہ کوتا ٹکٹ مرد زوال کوتا اور باقی ماما گوشی نا اشی من جو بائیڈن نہ زانا بلے جو بائیڈن منا نہ زا بلکہ مردم زا کانگریس مین نہ بھائی بیت کا نہیں معاشی بار ایج کچھ نہیں تو 76 زانی ممتاز گڑا پتہ گیا پر ممتاز دو تین آما گرا مطلب تیسرا کرنے کچھ کا منگو تو بلنٹ تو چمش کا تو ارچ چیز بیسن تو کا تئی بارے گپ بیتے نی تو شموتی آتا بھی لگا تی کریکٹر انچو بلنٹ نی گڑا ہمیشہ نی ممتاز گڑا تو دانے گڑا ترا لازم تی ناما گرنتے باقی شمانی موضوع چینج کرنے بیا پتا ما نیورا دے ارد کے بارے گپ کرنے چترے منی کہلا ارے نام آرتے ہیں ممتاز نام جوانے گفتا ہے ممتاز کجا نام گفتا ہے رشبوک ما پتا تھا من نہیں یاد آ ہمیشہ بھائی من لائٹر نوٹا گپ پیجا نا اسی نام سامی یار چھو مکا چھو سر نا یار کا سر ما سادیا کو لائٹر نوٹا گپ پیجا نا میں نہیں مگا شرا رشبوک کشان بلکہ بتکان بازن جاگا ہاں شرا دیگے ہندی گالواران دیگے نامن توار کنا بلے میں کہ شرا رشبوک کشان بلے ممتاز بلے نیولا نا دگے جانورے اور اردک دگرے چھے اردک درچکانی سرا بیتے نا اور نیولا پتا بلے منگو شگا ہے نا ہردک ہمیشی وڑینی بلے سائزی کسانے ہردک کو چا مشکا چا کم و معمولی مستریں اور رشگوک کدیم پیشی بھی رشگوک مزن رشگوک کا بلائیں تھرن دومبے پیر اوی دومبا کستیں باز مود پیر او مودی چو گواگ گتگا نا چو روبائے دومبے وڑین دومبے بلے روبائے ہنگا تا پوٹ نرم تیرا اسی پوٹ ہنگا چا روبائے گا چو میک تیرو کونٹیک تیرا اسی رنگ چو براؤن کلر ہے کسان کسانے ٹیک کی مار من یہ پتا اردک رامک بھی نا من داشت کا من منی کرا استا اردک رامک بھی من داشت کا چا اور پتا چون بیتا منی کرا جو اردک بیتا گوڑا ما کسے کے تا کوتا تر رہتا گا پتا دیکھے مصیبتی ہستے اردکا ترا لچی کے پادا جی پتا کہ کوپے کے سرا نندی بلائی ناخون نے تورے نا نی لازم ما چیرا ڈبل ٹی شرٹ گرا کوتا کہ آئی یہ ناخون منی جسمہ ما لگ گیتے چکیا ناخون تورے ننتے اور پتا تو داشتا ما داشتا کا منی کرا بیتا اردکی بیتا منی کرا پدا ما یل داتا تو میتے کا تر رہتا لوگانی سرا دگرانی تر رہتا مغرب بیتا پدات کا لوگا ہوتی یعنی رامک بھی لوگا بھی پجا کاری مردمان ہدرک سکیم بی فساتین جانوری اسی رہیچ منچات کارنی ہو اسی یک جانوری نی چوشن کی اسی دشمنی پس کا پیشیں مشکیں ایشانی وتی یک چی استے نا چیشنتے نام یار من زینا بھی حال کو من درات نام ایشانی وتی یک استے فزکس استے کیمسٹری استے او مطلب کچھ کو پیشیں ایشانی درمیان ہاں منچی کیمسٹری استے نیولا و مارا ہمیں رجگو کو مارا ای سکین دشمنا بلے ہدرک واحد جانورن کی شر دشمن نہیں کوئی کارزوالی ہم نہ کاشی صرف ہمیشہ مچے سرارو نائی وا کناری ایک استن درچ کی سرا کناری وا یہ درچ کی بار ہوا زیادہ تر ہمیں کناری نائی ونڈ ونڈ کے بڑے بار کٹے گو مٹے گو چشین چیز نہ ہوا ایک دانے کے وز کر لاپ پر بھی ونڈ کی چکے جانوروں کے بدل سکی بے پساتے شریفیں جانوری چو وجہ آشو بھی بڑے بے پساتے منگو شاستے کئی بڑے نہیں براگے بڑے سے بے بسا دے مردوں تو آگے آش میں سے چیک کو رقم دا من پنوستا کہ مچی راکٹ مارکٹانی آر پی جی دیم درگو واجہ آشو میں پنوستا مائی شریفی گواہی دیا چو ہما روبائے وڑا کشی روبا گوشتے تھی شاید کہیں کشی منی دوم بیں واجہ آشو میں دوم با مچی ناکو ترا شارک دومبے راستے ماندن ترا دومبے ہم استے ناکو جب تک موضوع کا ناکوش مات کا میں گروپات کا براغیں جی میں نتور ممتاز جان تو ٹوپک اصلی از بدلین شکر میں دالوطان مگا ما وانچوان لیو شیطان ناکو پوتا ما هند شیطان ناکو نو اگر یک واحد سمی من گوش ناکو زلا ما اصلی هم آیه ناکو خیر
چا واجه دروشیا واشن لحظه خبر کو و ای خبران واقعی کلا مثلا لچان یعنی نہیں کہ لچان اصلی ہمیں طریقے چیه هستن ولی ما لوٹت ہمیں اصلی خبر اب کنن که شان پرچی چوش بوده یعنی منی دپ نوشتی نه یکی چه منی گناهان همشین که منی دپ نوشتی واحد ایک من چیزی رو بگندن که غلط ہے منی گوشان تو صاف سیدھا منی وتی پارتی مردم بی یا دیگه پارتی بی منی دا پوشتا نکن و دا ما خاموش بود هم نکنه ما وانا گوشم که ای کار غلط ہے و باید گیشتر چارک بی و چیهینک بی و اصلاح کنگه چی بی گنجایش بی هست گنجایش میں اصلاح کنگه نو ای گفتن که من یک چند واحد تنکید کتب بوتا کیرا ما واجه کارشان سپوک پرسنا نام که واجه قاضی ریحان من توارنه من توارد نه من بنده مچی مایکا برابر نہ جی دوار جی انا برابر د مایکا بند کا راج ته مایکا بند ناخو ته برابر کم راج چې هند فری خراب جی جی میں نتوار نما اشان ہما سپوک پرسن کہ کہیں مرد کو قاضی ریحان قاضی ہاں ہاں جی قاضی ریحان ما یک قدرن تنقید کو او یک ہمیں حمل ہم ما یک قدر تنقید کو خیر عوام من بلاک کو بلے رند ہمیں مسئلہ سمیع و حشان یحتم یہ مسائلان ما یک مک تنقید کو کہ بابا ایران شما دوست بوتنه کن ایران شما را قربانی کن یک وحده ہما دور کے جلال طالبانی پارٹی ایران قربانی کو کردستان تہا شما را ہم ہنی ساٹی تو ہما عید قربانی بھی مردم پیشا بران بھی چیزی کی بھی ساٹن کی وشی وارینک پزور بھی رندہ کشنتی شما را ہم ایران ہنچو ساٹی رندہ قربانی شکن ای خبران من کرتا ای خبران ای واجکاران واشنا لگ گتا نوشان نشتا فکر کتا مشورتش کتا کہ چون بکنن کہ منی ہمیں حیثیت جہل بیارم نا حیثیت بچا ورنایا حیثیت انسانا مردم ندن حیثیت خدا مردم داتا حیثیت ہما خدا توان بگری دیگه مردم چوشی مردمان که سمی بی یا غلام بی یا سباته بی ای انسان حیثیت جهل جت نکنه یا هر کس دیگره حیثیت خدا داتا خدای گری اگر بلوچی نه نو ایک ایشان بیایند یک جهل بجنن این مردم من فکر میکنم که آیه اما ارزش جهل بی بلکه ایشان وتی ارزش جهل کنن اگر ما ولا تو یکم که چیتا من هیالا ما ولا ما برکو من هیالا ما یکم که ترون دتا بیچاره یک طفل که پیدا گبی آی وقت کی چین نکن که کجا پیدا گبی یا چون پیدا گبی چونی مردمی بی ای همه مردم دی این ای یا همه ماحول ہیں کہ مردم کجا پیدا گبی کجا فامیل تها پیدا گبی ایشان مردم وقت گچین کوبت نکن یک طفل ایشان گچین کوبت نکن نو خیر ایشان یحتا مسائل سیاسی و پرسنل مسائل ہور کرتا ما هیچ وحد نیحتا نگوشتا که فلانی گوشت دراجا فلانی پونز گونده من گوشته که این طریقه کار شما غلط ہے نا من گوشته که ایشی که شما وطا ایران کتا دور بده ای غلط ہے ایران شما را باند قربانی هم کن
و شما را بلوچ قوم قبول نکن رنده و پدا ای بجایشی که بیایند همه سپیچی که داتا واجه دکتر نسیم بجایشی که این مسئله سر بحث بکنند بجایشی که این مسئله بیارن بگیرن بدارن که ای واجه وشین خبری کرتا یا وشین خبری نکرتا این مردمان پرسنل سامان چیان یارن تو چی کنن که ہمیں ڈائیورٹ بکنن ہمیں سپیچ کے ڈاکٹر نسیم داتا یا سر ای مسئلہ کس بحث مکن مسائل دگه دیمی بکشن و بلند که واجه هرچی گشته ای رنچ دروچه بیهوش بی هر کس وچی لوگر رو ای شموشگ بی بله منی حیالا تاریخ ذهن چک تاریخ الزایمر نیستن مردمان بوتکا الزایمر که چیزان بشموشن بله تاریخشان ثبت کن تاریخشان لکی که فلان وحده واجه دکتر نسیم بلوچستان باره و چوشین خبر کرتا حال ای خبر اگریمنتی بوتا گو ایران حال ای هنچوشین فیصله کسانین بوتا گو بی این ام و ایران یا هر چی بوتا اسی تاریخ لکی تاریخ بیهوش نکن تاریخ الزایمر نی بله نو بجایشی که این مسئله این گند بیارم بشودن این خبره کوشش کنن که پیش چه پیش دیگه دیما مردمان سر بجنن مردمان تنکید بکنن یا یکی بیاین ادا مظلوم نمایی بکنن که شما فلان جنین چوش گوشتا این درو مظلوم نماییان پا چیردهگه پا شودگه همه گند که آجتا ودانا و این خبران ما پیسرم کرتا و همه چیز ای واجکاران سوختا من گوشتا بابا من مثال جتا من گوشتا که یک پارٹی خبران غلام نکن ہمیں مثال ہمیں پارٹی گرے بی این ایم گرے بی این ایم خبران غلام نکن سمی امریکایی ش نکن بی این ایم خبران داد ریحان کن بی این ایم خبران درک و ہمیں دیدم مواد تاریخ ممكن جنانتي دیدم مواد انا تاي اللي وانا هلك انا كان كلام هلك انا 3 جرام شنشي ما انا كان انتظام بودي ما انا كان 3 جرام شنشي ما انا كان مواد السينما جناك تبجا السينما جناك هنا إذا السينما تبجا إذا السينما جناك هنا زامبوري كارن ذاتشا إذا أنا كارن جنا إذا أنا كارن ذاتشا تمشي زامبوري مش نواد خالص أنا كتاريخ ما نفسه شباب كتاريخ ما نكمل هذا حاجة ما نفسه إن شاء الله ما نجيب شو تاريخ كنا مش نواد يعني الان جوان یک دامبره یک سیاهی یک چی هر کس هر چیز سے فوت نا شما مگی شما ابا من پسانگی گوار شما نه تو من قبول کنی یا نکنی اگر من پسانگی بیایم شما کرا من قبول مکنی پچی من کاد جاله یا من رنگ سیاه ہے بل من پای پسانگی نه تو شما کرا من وچی پولیتیک اما چیه دیما هشتا من گوشم که کار شما غلطه شما بیای بگوشی که نه غلط نه شما بیای بگوشی که گو ایران نه دنیا واشه بلوچ قومی فایده اگر من گوشم که ایران و پاکستان دشمنن بلوچ قومی شما بیای ارگومنت بده بگوشی که نه توش نه تا گوشه وجه هاشم ایران بهترین دوستن بلوچ قومی اگر من دیگه ارگومنت نهاد اگر من دیگه خبر نهاد که شما گونه بکنم بودم واتساپ کو خاموش من دیگه خبری نکنم دیگه ضرورت نه که شما بگوشید یک 4 فوت یک 5 فوت یک 6 فوت سن زندگی کنه یا سیاست گونه ته یا یک اندازه یک 7 فوت چه کمتر بی سیاست کرد نکن یک بد شکلی بی سیاست کرد نکن یا اگر یک سیاه بی سیاست کرد نکن یعنی پاک باید امیتابh بچن و اما قید مرد کو پاکستانی
دومترات گیشترات چه دومترا زن هم باید هنچین ببنک سیاست کنه یا پهلوان ببنک سیاست کنه بابا هر کس حق هست سیاست بکن کد جهلی بی بی بدشکلی بی بی یا هور پری بی بی این سیاست اجازت دے گی تا کی رجا چکی ما اجازت بگیری کہ بیاین سیاست بکنی یا نپرشک میں کد جهله یہ کد جهله من ای منی مشکل ہے تی مشکل نہیں کد منی جهله ای غیر اخلاقی غیر سیاسی طریقین و مردمان جهل جنگ و مردمان تهلانگ دیگ ای سیاسی ای انسانی رویه نہیں ای سیاسی رویه هم نہیں ای شمار وط خراب کن ہمیں تین سمی و غلام و ہمیں سباسہ که هست ایشی شمار سل لکن شمار ارزش جهل یاری نتوارو که من امیکش ده من نشتگون گوش کنه شوی گفانه بله همه چیز هستن کسی اگر خاموش بی گودا آیه خلاف هیچ کس خبری نکن بله اگر خاموش مبی من تقریبا 1 سال پیش همشان گوش که بابا پرسنل مردمان اتاک مکنی باند آخر شمی نوبت هم یه ترسی همه خبر من 1 سال پیش گوشتگم همه مردمی که همه دیوانم بودن شاهدن من شاهد وقتی دوم نکنم شاهد هم در نشتگم من گوشتگم که مردمانی پرسنل تها مروی ای شما را سبک کن ای شما را بیعزت کن شما ارزش جهلیه باند آخری که کس که هم بیایم من گوشتگم شما وقتی نوبت بی آخره منتوار عابد جان سنگتا عبدالله منتوار minnatwar nakujan ji gwar fatma to gappa kan guda muhafazat topic guda tashi Mako marchi shuma biari mi ami sammiye kai biari ti marchi amdu kami diwane toka na char mashi alpaz usha shina shi peta kabre toka toba bi dega bare tu shi abarnaka marchi shi pil mai abrane chkutaga wat ne diwane toka na nindi sammina sammiye pet bi viti bi nai shapi diwane toka na nindi shikash ke marchi biati diwane toka میشه 4 الفاظ گشتگه نه چه سره بیچ صدقه دیگه برای وچوشی الفاظی نکشیدگه اگه شعوری یا اگه بیگیرتی وی ابران کشی بله چه شعوری نی نه شی ارچنی مگه بی عزتی مردینی 5 کلاسی وانتا یاتن وشی دوکا دموکراتی بنیتا نه بله یا شما دیگه مستری بچ بی استی شیا چه گیشتر تعلیم ابته شتر زاننتی نه آشومش من نرمی آواز ایش کنی نه ایشا پیوا دیوانی تو کنه غیرت من دیوانی اگه بی غیرتی و کهیتی میسیجی بدهی بلی کهیتی eden naka gwar balke shafawati space jana hamuda kai guda to bro man kir jangu dawa kani eden naka guda bar taw gorgen mic te kuna jan taw go krisha rish go ka nadan anti gapi jan isha Menatwar dosto sangatam rejgok nahi rejgok man kala nevalaya go shabaluchi taha e ama nasle ge bale a nahi e baluchistana neste janwar e afrika mulke ge ama nasle ge pamishka man kala mumtaza ko rejgok nahi باقی este अन्य जो gaputran begeta ibare sak bas sari aste lati mardumani personal life aste chede nag bitana kole urdu to ka gusha ma hama team aste speaker hat ka oi baria aste do bharat mardumana ki matlab personal marwata jani adami sara hanchi hanchi tomat janak bitna ke jani hadam shapenima hat speaker o gerete shot मतलब ए वर्ड मकनता कि पर्सनल रवता ये पर्सनल चीज नहीं हम मैं कुजाम भी सियाद वारस कुजाम ना कुजाम तंजीमन तो का गुण कई गुण नहीं हम
कसे पीपल्स पार्टी गुना कसे नवाज लीग गुना कसे नेशनल पार्टी गुना कुजाम जागे कसे न कसे गोने गो नी ये मतलब नहीं कि तो वस्ते आइया बिजी रो आइए पर्सनल लाइफ डिस्कस बिका ये मतलब पैम नया सियासी मर्दमानी ये बड़ी कार नबियां और मर्ची विचा मनश्त के यकतिक्रिया डोबार गए और ये चीज छिया नुकसान दा ये चीज में तहरीक नुकसान दिया ये चीज में जिंदारा नुकसान दिया पर्सनल भी सियासी भी अगर मैं सरपदी मर्दों में उड़ा माँ ये उड़े मतलब स्पेसा जो कस्से भी जन गई आई स्पेसा मर हुए या मुफ्ताज शर्रे गप्पे को कि माँ स्पेस जनी उड़ा ये एक स्टैंडर्ड भी बनाए नहीं कि अमा मौजू अलग है अमा मौजू इसरा अगर मौजू असे इख्ला के दायरे चे डन ने उड़ा बायदे दुराई संगत अ ग्रुपा लेफ्ट बिकना स्पेसा लेफ्ट बिकना ताकि आयर हम यक सबक की रसी के बलूच अस्ते कप्ते कौमें नहीं सरपदी कौमें सियासी शऊरदारों के और बदइखलाक ही नहीं अमूदा के बदइखलाकी भी उड़ा बलूच आज आ गया दौर नका ननंदी बलूचे एक अद्भुत तमीज दायरे अस्ते म संगते नामा इंगो गिरग नलूटा संगतनी ननश्ता इंगो ग मिनश्ती नम न ये नाम गित गया भले वाजा राज दोस्त हम जा ओ वाजा अशफाक हमजा के मंचे बारे गप्पे ओ इन्फॉर्मेशन रास्त वित्तगा द्रोग वित्तगा कसी करा पक्का रिपोर्ट न वित्ता भले जनी हादमाना हम दोबारे वित्तगा सही ई न्यू फर्ज विका अन्नी अस्ते यक वाजया यक पूटुए अक्सेदात के पलाना मर्द पलाने गुने ए वड़े पूटू चे मैं शुमेद ए वड़े मर्दमानी गुना नेस्ता मैं हल को दमक बीवी या कि शुमे हल को दमक बीवी चे शुमे में इतका चुशी मर्दम ने जो या के मतलब गैंगस्ट्रे वित्ता या के अस्ते यमे वड़े मतलब ग्रुपानी तो का वित्ता या के सियासी जो मनी ते मुखालिफ ग्रुप वित्तगा मतलब पीपल्स पार्टी नवाज लीग या एनपीए ए वड़े शीनान तो का वित्तगा ईशानी गुना मानश्त की पादत की मेत के मर्द मचू निष्कने स्यादी वारसी वालास न भी अमसाई की हलास न भी शी मतलब ये नहीं कि आ मर्दों मस्ते अगूचले मर्दों में आ मर्दावती का पेर कुतगा अगा मनी ब्रात अस्ते ये वड़ी चीजा गुण भी मन अवली सराय रास्ते वत अस्ते शेन कना इधन चे गप खत्म भी नी आइए बड्डा कपग ये वड़ी चीज शर नया अगर चुशीन हस्ते और सबूता नहीं गुना बकायदा भी है ना आग उसी मनार कारनिन तो आई ये दूमिये कारा तो दिगे बरहाते बड्डा लड्डे गए दो बार गए मुदाम मतलब सब्जेक्ट बनाया ना टॉपिक बनाया ना एवड़ शर नया एवड़ी ये मैं शिक्षण बीए नलूटा स्पेस अंत का मैं स्पेस अदबी इल्मी सियासी भी ना के अस्ते पर्सनल अटैक भी एक डिग्री सरा मवती गप्पाम द गवंडारा बाकी हुआ जगह द्रोशिया वगैरह इन वास्ता दगी जवानी संगत जाला निश्तगा अगर आकाया गपचना जवानी चीजें मिन्नतवार मनी खलची मा वती टॉपिक के नियम गबिया या हनु विषय सर सकबास गब्बू सोची उसे आजाद हाउ बिल्कुल सही विषय बिया बे टॉपिक ने यार ममताज खलास मनी केला मा 4 कलाक भी मैं बारा गप्पे नहीं हाउ नि ममताज मुझे ममताज ये भाई मुझे रीच बुक नहीं ममताज यहाँ से ये मिरकत करते बलूचिस्तान जिंद नहीं जानवर यार ऐस बलूचिस्तान में अब गिफ्ट गोजदार माशरा या इंपोर्ट के नहीं और शरा नाम ही भी दे बलूचिस्तान मसला है नहीं नाम तो दे यार आजाद बल्कि तारीख रकम नाम में मुमताज दा माला नी मम्मी नाम भी दे शर नहीं गुना ममता तो सियासी नाम है तो फिर क्यों मैं तो गैर सियासी नाम है सारे